یکم لایک رسیم کرسی شما دی خواهر جان سوز نه سلامتیت خوب سلام اپا جان کنده و علیکم السلام رسیم خواهر جان سوز سلامتیت خوبه دروغ نگو یکم ما زدم لایک رسیم کرسیم دیم لایک زنده باشیم یکی کلی دادن جدا هم قین شده است چی برای خنشیده این نمیدونم سلام اپر لختی جگر و علیکم السلام سوز سلامتی خوب عمر جان کارکات سوزم خوش آمدین همه کسان یکی کلیتی قین شده نمیدونیم چیکار میکنیم که یکون تا نویسی کلی داریم دیلنازه دی چی به سویتون کشتی طوری کردین؟ سوزی اپا جان الحمدلله سوز خدا باشده صدای اشی خدا مرمیش و رحمت مارم سوزیم گشتیم بدن و دوی شما سوزیم خواهران سوزن اپا جان الحمدلله سوزیم خدا باشده روچه جان چه خیلی عمر جان سلامتیش سوزه کلید نمیشود داده به خدای یوتیوب دیوونه کده مردم دیم لایک سلام علیکم سوز خدا چجان کدام مرغ بود دیزلایک مونده خیلی هیچ گم نداره موندن دیگه مرغ بسیار کشید باید دیگه جوی تخم کنی هم مرغای خونه سوخته میان در افیری من تخم میکنم در افیری من تخم کنیم باید چیکارشون کنیم وقت بچه جان میشه رحمت خیر نه سوز شیره بهترین اپشکه میبخشید چند ساله شما به عمر ما نه ارچه و نه یوکه و نه جاروب و نه همه کسا خوش آمدیم مرغا را خدا عمری دراز شما تا هرچی همی فیری ما هسته تخم کنی میان بشون یگون تا کلید نداری چی بخیرش بگردم امروز همه را ای به کلیتی زیق میکنم تنها بفا خولی ای خدا با کمال پیری برسونمون پروردگار خداوند با کمال پیری برسونه دادر جان یک دولت آدمیه که دولت پیری میرونه سازی دیگه اپاش طرفاتون داد چی خبرو طرفای ما دای نمی یوتیوب کلید نداده است اینمی خبرهای بیزده هیچ خبرها نیست به خواهر جون پاش نه کم کم با می گفت دیگه که ویروس با سر هاش دیگه من میدونم که راست دروغ اینشه خداوند خودش میدونه با خدا کلید ای چی خیلی کنیم در شما چی گفت خبره رسون با کی برید اک بایتا کن کی برید مرجان امروز چی داشتی پیامای فیل داشتی چی اوزم خوشرو میره اوزم ما در خبر سویج بی بی سوره فهمیدیم بله خیلی دلش جوان است اپا باشی همه وقت سلامت باشی وحدت دلوی زنده باشی دادر جان شما رو هم همچنین همه تناز میکنم حرمت میکنم دادرکای اپاش خب کده بدون نامدین
ما آمدم جوش که من نفتم خونه در بختم اسماعیل جان کو اسماعیل جان برید ای ماشاءالله ماشاءالله خداوند که پروردگار خیر گفته خیر خداوند قبول فرماید آمین بهترین فخر نوری دیده توی سر به لایکاتون در دیگر سلام علیکم لایک بکن و علیکم السلام لایک دیزلایک بکن یا لایک بچه چی با یا لایک در اومدین سه چهار آدم یا لایک کرد دیگر ما ها میرم گنده بفرم پدر با خونه نچندی مونده کور و میرم مایلی که مرجون گرم نیستم زنده و سربلند باشیم خیر برای شبکه خوش خوبای رحمانی دادر جان برای خوب افزن سلام افرمانی و علیکم السلام دنیای زبان ها استادی شیرین سخن استادی خوش زبان خوش آمدی دادر جان یکی کلید دادن نمیشه چیزی شده که هیچ که کلید دادن نمیشه دو لایک نشناختی نه نشناختم بخدا ندیدی کلید این میستده با موتوری افیر گرم میشده با کلید میداده سیم لایک زنده باشی دادر جان زنده باشی نه نشناختم تا بخدا فقط کیین شما هر کی باشی دادر جون کسی باشه قدمات بالای دیده همین روز در اومدم یک بربرش لایک کمین موندم وحدت لوای مرسوندم لایک کمین موندم زنده باشی بهترین کار کده ای با میگم دیزلایک همین خود مونده همین دیزلایک خود زنده باشی خیلی نکنه با خدا دیلم با هر چی میشه گر نیست ای کلیدور شده امد که بیان یک دودر یک دست مبارک بزنیم که کبوتر میشم آگوستون پس اومده اوخه بعد تلفن کدیستم بس بیم یا میکروفون گیرم نمیشم بعد تلفن میکنیم یا تلفنش در دست باید در ذریعت او تلفنی چی من گلاونی در زمین موندگه اینه نگاه کنی در زمین موندگه اینه گلاونی در زمین موندگه این وجه در دست من کسی لایک نمیمونه کلوش نیست همه خیلیش میگه بکنیم نه معنی دوستا در اومده ای بهدر دلوای دادر جان چی با کلید نداری تا ولی بس موتوری افیر گرم شد با کلید میدادن همه کسا خوش اومدین اینجا جای مرغان نیست خیلی چیکار میکنی بچه جون مرغ بسیار شده دیگه چیکارشون میکنی مرغ یاد سه تا هسته هم مرغا رولی تایش نروختن در کاره به تای سه تای با ولی بچه جون ما تا دکت دارم ولی خیمت نکردی نمیتونم خیمت نه پجانی ما هیچ دقیقا کس خیمت نکردم نمیتونم وحدت لوای چی به این سخنه گفته یگون گپی نجا زدم بخدا اماندره سلام علیکم مادر و علیکم السلام اماندره بخدا ندیدم ته سبحان الله ای دودره که ما اومده ای بچه جونی ما اومده سوزی سلامتیت خوبه دودر جون کارکات سوزن ای چند قبی درد بدید دک جوایی اپرد این من دوستان میت یا کارولی تشنفت یا پای جون شناختم دودر جونی اتش کسانی که میخوان زبان خارجی از جمله زبان انگلیسی، روسی، ترکی و دیگر زبان‌ها آموزن مرحمت و کانال ما وارد شوند. دنیای زبان‌ها میگه کسانی که میخوان زبان خارجی از جمله زبان انگلیسی، زبان روسی، زبان و دیگر زبان‌ها آموزن مرحمت به کانال ما وارد شوند. یعنی به کانال دنیای زبان‌ها مرحمت نفرانی که میخوان زبان آموختن به کانال دنیای زبان‌ها
معلم بهترین استادی بهترین استاد شیرین سخن استادی با معرفت دنیای زبان ها با کانالش وارد شدن زبان بیاموزن میگن زبان دانی جهان دانی کمپوت شکلات میوه ای کمپوت شکلات میوه چون گجا شده ولی او شه دینا گرفتی برفتی خود بردم بالای تلفن چیکار کردی استاد سازی رسمی میگن مادر جان سازید خواهرکو سازن انشالله امان داره الحمدلله امان داره دو داره که پش سازیم خدا بشکر خدا که ساز سلامتیت خوبم программист ассалому алайкум эд додараки мамада ва алайкум ассалом программист додарҷон соз хуб саломатият хубам не диз намонда бошӣ гуфтӣ барои ҳамин не тра нагуфтам ба худо ман кира гуфтам шӯхӣ кардам ин фахр насагаку барои ҳамун гуфтам не ба худо ваҳдат илоҳӣ ман шуморо нагуфтам ба худо так кадом марғҳои уже ҳафт чӣ мондан диз ай сарашмоам диз лайкош пайлмони шӯхиётона ёд кардем зинда бошӣ додарҷон мони ҳамчунин суханотона ёд мекунем додарҷон дарс мерем ба худо сухан меронӣ мегӯм ака вай англисиро як тараф кунем ан фақат суханои ширини шуморо гӯш кунем бо дарса як тараф мемонӣ гапҳои моро мехонем ба худо беҳтарин чӣ мекунем салому алайкум дӯстон чорум лайк беҳтарин ба пеш шукри худо хубем рисуми красим шумо чӣ ҳол доред дунё забонҳо мегӯянд лайк ҳамонем ноз накунем чиба бекалитем ина нимат бекалитем нимат калит дорем апай лониш ход ёд кардем алҳамдулилло соз раҳмат рисуми мега шартуз карор мега ма хит кардам ки мара фарух хаёл карде эҷа беғарзи фарух ки ҷон додарҷон иҷа бо мурғ ҳастай ту зиқ нашав ки паймане бачма ягон сухани чӣ накардам ма кира дӯстон медара хел нашинохтам хеле гуфтам дӯстон меда додарҷон ба худо кирам нашинохтам хеле сухан кардам бахшиши зиёд апамон ширин сухан эфироша ждат мекунем рисуй мега зинда бошен хоҳарҷон ҷониби шумо қадри мара медонед ма нисбати шумо сухани чӣ мекунам мо бекалитем ҳо ба худо нашидеста ина 10 бошид калитон метам намешавад ина бо бовар накунем ҷӯшидӣ бия ай телефон кания дастим борака бизанем ку вале мотор эфир гармша ба калит мета и ютуб мотора ба чӣ кадаге эфира ба мотор кадаге беҳтарин сухан кардӣ ба худо чо мекунам ҳами калита ҳама одамои кӯҳна ягон нав нест ки дастгирӣ кунам ҳамамон ҳама одамои кӯҳнаем ассалому алайкум куртавои миллӣ ва алайкум ассалом хоҳарҷон сози калит додам мане ки намедонам ози калидор мешин намешин ҳамата калит додам ба худо нимтон калит доре нимтон не ваҳдат илоҳим ҷа ҳасти додарҷон кубоя бозига калити бута мешавад мурғ бисёр шидеса и мурғ бисёр шидеса не мурғ якта ё дута додарҷон шумо ҳушёр шавед пешакӣ бигумтон иҷа мурғ фақат ба сари занаку зӯр мекунанд якта дута мурғ пайдо шидагияку ана мурғҳо ба сари занаку зӯр мекунанд бо ҳам як занаки гуфти гапҳо чи чира ёфтиянд ӯ кадомеам хеле мекуна вай чия қадри модара намедонад бе модар ранги мегӯй ай модар тавлид шидагӣ несте баром кам хеле мекунад одаме ки агар қадри модар қадри зана будона ҳеҷ вақти кора намекунад мурғ ки бадай худаш медонад ки мурғ касе ҳаст ки мо ки касе ки дӯстон бигӯ касе дизлайк намемона калит нест бигӯ
мужикорам гап метиям апа ғам метиям мужикорам охина бовар кунем я та ду та намнам хеле мекунам бовар мекунӣ ҳамин як одамай ман уже медонам ки кия любой канали занак медуре ку дар рӯи занако хеле вай мекунад не ки медуре чишон мемонад дизлайкшон мемонад ба худо и тамоман айрӯи чи нест хай ку айрӯи дизлайк мо ягон чи намешем майли бимонанд ягон вай не просто қадри модара намедонада находа ки зан то и дараҷа рехел шикнида шаҳртӯз фаррух блогер як занакчаи ку хай касе мондае ки нобудши дига паси дизлайк пизлайк нагарди нобуш касе мондае залали худаш омада медора мега ваҳ и канали апай олмонӣ беси дизлайк дора значит ягон гап аста медорам ба ам бо ҳуна тамошо мекунам вай бисёр мешавад просмотрам савоби мара мегирам апаҷон ман баъд аз камтар меом апаҷони ман баъд аз камтар меом камтар зиқ шидам бо меом чӣ ба ки программист додарҷон чо кади буд ӯ рӯз ҳамун ки программист ҳамун вайта ҳамун видео карди ҳамин меколум намеёвум ӯ да кадом вай буд ки ман медурмадум да ҳам поини видео як се суханаки хушрӯ апаҷон просмотра эфирдон ба худо просмотр мешавад мон мондам кирам ҳама одамо мемонанд ки бовар мекунад худчун бовар ки худчун аз чанд кас гам хеле ҷавоб мегирам ман ранги одамо 20 канал намекунам бирам одаморо дизлайк мемонам на медорум каналашон на дизлайкшон мемонам на коршон дорум мондам кирам чанд қайма коршон این همه بخیلی برای سب 6 سال هوشیدگی توبه کردم خودم مهنت کردم تا ساعت 3 را شیشتم 2 را شیشتم من میگو که با همون کانال چیشون فرشیشون در اومدم دستگیری کردیم پگاه همش گرفته رفتیم با همون کانالشون میگم ما دستگیری کردیم این همه دست چیزی ما هم خیلی اپیسات سکنیم خود دستگیری کردیم با داخل بگیره اپیسات سکنیم السلام شهری تو سوز می شما یاسمینا میگم پروای دیزلایک نکنید من هم اول صف میشم حاضر پروانه نه بخدا ما پروانه ندارم نبود موندم گیرم هر کس مونده سزای سر خودش هر کس مونده وای میگم که مادر دیدگی نیست وای قدر مادر را نمیدونه ولی میخوام میگم مادرها را دوست میداریم مادرها را حرمت میکنیم که با ما میخوام یگان سخنشون درست نیست نه نمیشه تکی مرغ بله مرغ تخم کنی هیچ وقت نمیدونه کرک همشب بعد چند یک سال نیم سال با تخم کنی دمیدونم اپر می کسی دیزمون با گیری من گفتم پرسماترم زیاد میشه با بخیلیشون همجا کردن نموندن که ما بستکی من پرسماتری من زیاد شد تو این مایل همه امرم داری دوستای مهربان نگاه که دلتی میکنین به خدا از زمین تا آسمان می ندارم قدری همه تا میدونم همه روز میگم نکنم با نمیشود میگم ببی خیلی نمیکنی با دوستان میده اینا 15 باشید در بالای سرت کلید میمونم نمیشود کرتوی میلی نتیدم کلید میتونم نمیشود کانالی و یگون چیز اینترس نه که قد دیزلایک بسیاره به تماشاش کنیم پرسماترم بسیار میشه اول به خدا یکم که عصبی میشدم حوض میگم بمانم نخونم بود هیچ گپ ندارم اپای ادمین روزانه رم افیر کن روزانه رم افیر به خدا می پشتی بوده که اگه جای افیر کده میشه و میره مکتب میایی کاری خونه ایسوسو نماز شام میشه و به خدا دیگه کودکا را میتم اوقات چون میخرونم سیر میکنم و میگم اگه شما یک طرف بیسی من افیر سر میدم
مرغای یوتیوب یکی تخمه روز چوجکنی میروند. وحدت دلاور میگه دنیای زبان ها دیزلایک خوب نیست. دوستان میگن کلی دادن نمیشود دیگه. نه کمک بیسته استاد همتون کلیدور میشه. پروسته کمک واسه چی را میدونی اخش خبری دیگه افیرو رو بچکه دیگه موتور که گرم شید اکمولاتور آبش میریزی موتور زوادید میکنی کلوچه رو دادن میگیره. با خدای پشتی گپ زنم یگون تا نخوندم کتیش چق کردم روش سیاه دارد مرغ شهری توزه هرچی نگوین برادرو من خفه کردیم به زور آوردم شه زیق نشین همش ساز میشه با مولوگی میکنه همون مرغی فراخ. هیچ که چی نگفتن همه جا کی نمی شهر توزه گرفتن هیچ که نمی شهر توزه هم نگفته. ما با کسی کار من میدونم که خودم میدونم که وقتش میشه حالی با نمیخواد دروش نمیخواد دکزاد میکنم این بالای فیلم دارن همون چیزا رو دکزاد میکنم شما بیستی تماشا کنیم با انشالله ولی بیسته من نشونتون میدم. من نمیرم ما یه هفته بعد چی میکنم نشون میدم شما را. اگر شما راضی باشین من نمی کارو میکنم نشون میدم شما را که در حق ما کی کدیسه. وحدت شکر خدا ساز خوب شما خوبین کرتای ملی میگه هر دوش خوبه هم دیزک هم ایره خوندم اپاید می روزانه را ایرم خوندم. سلام اپا جان پیشروی با شما از من زنده باشی خراسان و علیکم السلام دادرک اپاش خوش اومدی آدمان بهترین شیرین سخن اینا بسیار نخو یک تا دو تا مرغی که کرد دوستای ما بسیار اینا نمیدره خراسان میدره وحدت دلوای میدره دوستان تیوی میدره کرته های ملی یاسمینه چیزای مفید شکر خدا هزار بار شکر دوستای بهترین دارم واقعا تا دو تا مرغ ندارم من هیچ گپ نمیشم. Кто испортил ваше настроение, Апажоном? Ясмин, что я вас не видела и не поздоровилась. Извини. Нет, у меня все хорошо, настроение тоже все окей. Ясминка, как ты сама, как дети? Добро пожаловать. ده لایک السلام علیکم سوزن خوبه سلامتی خوب است همه کسا پاجون علمانی چخیر شما اینا بهترین انسان شخص اینا چیزهای مفید زنده باشید و در جان و علیکم السلام. الحمدلله ما همگانی سوزم خوبم خدا که سوزی فرزندکات خوبم شای زمانوی خوش آمدید و در جان چون می کمان فخر میگه دلوی شکر اپا جان کرته های ملی میگه فقط چی برای چی دنیای زبان ها میگه دیزلایک هم کانال پیشروی می فقط برای که دوستان میده در جان زبان دانی میگن جهان دانی زبان دانیستن بهترین این اگر من اگر زبان نمیسی را اگر در تاجیکستان مثلا میخوندم چی میکردیم امروز این قمیصا کمک عذاب نمیکشتم وقتی خوندن زبان چی نمیسی خیلی دشوار کدیسیم که بخونیم برای همون حوز یوشین زبان بخونیم که وقت شبه با در کارتون میشه. و پدری رحمتی من خیلی میگفت که زبان دانی جهان دانی میگفتیم چو میکنیم ما خوندن چو میکنی زبان دانیستن و خیلی تاجیکستان نبرویم این امروز هدف پدری رحمتی من دستیم که نیست صد افسوس و دریخ که حوزی نیست سلامون بکن یوتیوب دیگه کلید نمیته کرتوی ملی میگن من دشمن خورسان شوه وقتی میگه اپای رسیم سلام سوزن چیزای مفید میگه ما 500 کس لایک ماندگی دیزلایک ماندگی نیستن تو حوزی را شرطوز میگه با بنزین ای کجا میابیم ماشینی خودم گاز قطعی گشتی زمانه میگه رحمت سوز رسیم میگه فایزهای مفتی سلام سوزی خوبی برات جان همه سوزه نامی مرا نگرفتی کو گرفتم کو اول کرا گفتم دوستان تیوی گفتم فخر نگفتم دوستان نگفتین اپا جان دنیای زبان ها شما رو هم گفتم کو بخدا همه تونم میگم کو این با اثر میگم دوستای بهترین این دنیای زبان ها چیزهای مفید کرته های ملی دوستان میدیا با کیه وحدت دلوا قدر آدم ها رو میدونست اگر رسوی مینه با کیه خراسان تیوی اینا می انسان چند قشی در یا ماشیده با فکر می افیرای ما میدونه باور که بهترین شخصه میدونه با حرمت با عزت سلام علیک میکنه
خیر خداوند بهتر خوبترشون کنه و کلانترها را حرمت کنن، زنها را به قدر زنها و به قدر خواهرها اپا برسن. می شود الحمدلله سوز خوب گشتیم. به دعای مبارک شما اپا جان آلمانی زنده باشی تو در جان شهم چیزای مفید ما همه وقت داریم. چی میخندی؟ همه سوز اپا جان آلمانی شه دیگر دینا چی بک ریختی توبه کدوم اگر با میکروسکوپ کوفتیم نیفتیم دیگه گجو شدی اپای رسوم میوی کلیته وحدت جلوه میگم چیزای مفید مایم دوستان میدیا مرم نگفتی اپای کنفیچک رسوم نماش ما همه وقت هستن کرول کزن بگی دوستان سلام سازی برادران چیزای مفید میگن دیزلایک ضرر ندارد پای فایدرم ندارد اکه ما در دیگه چی کارش کنیم که دادر جان خداوند هدایت چون کنه ما دعای بد نمیکنیم ما فقط در حق ما انسان دعای نیک میکنیم به خدا من میگم که من مادر من فرزند گم کردگی نمیخوام هم یا شای جوان کسی باشه نیکی در حقش دعای خوب میکنم نیکی من همون ویدیو را عبیزتی نمیکنم من میدونم که من داشتی در کذت دیسم دارم انشالله که خداوند مهربانه هیچ وقت بندش ناامید نمیکنه میگه بس که نه هم خشتر اومدم قپیدم که شرپ است خدا بسیارتون کلید ندارین به خدا این بین بو دوستان میداره که با بسم الله الرحمن الرحیم بگم که انا دوستان کلید داری دیدی بو کیه چیزای مفید دادر جان حاضی ترا پراورکه میکنم کلید داری چیزای مفید دادر جان با پیش بو کدمید نداریم بهادر تیوه بهادر دادر جان خشوم داره که اپش بهادر دیتاری دوتار سری دست یا نظر به دوتار کدیم تاری دوتار کند و پرید شکست سوزین خدا الحمدلله سوزین و علیکم السلام خوش آمدی خواهره که اپش سوزی خدا که سلامتیت خوبه کلیت دادمی نکه نمیدونم کلیدار شدی نشدی نمیدونم چیزای مفید دیدم من نمازخانه رفتم آمدم که شما یوتیوب کشته بودین ای روت سفید همه قجدت کردیم به خدا این شهر گجاشید شهر گجاشید ما عروس رو دیافتیم ما تیاری توی کردیم تو چون گجاشیدی ما دعای بد نمیکنم خدا دستکش بشکنه امید دوستان میده میگه اکیس ما کجا ده باشه با خودش نگرفته باشه نیست او هزار شده من گفتم که همین ما آدم ها هزار شدیم سبشیستا هوشی تمام فکر چخ میشن با گپی من رسیده وای هزار شده گردی تلفن در تای سرش خواه چون میکنه دیگه افراد رو اومده چیزای مفتی خندیده دوستان گریخته میگه دوستان میگه و علیکم سلام خوش آمدین بهادر لایک من دوستان میگه دو در جان اکت دامن دهنی دروازه بیست دوستان میگه آدما رو گفتم میگه اپای ادمین اول لایک همونه با کلوش دین کسی لایک نمونده مرحمت لایک بمونه مرا خرسان کنه السلام علیکم سوزین خوب خواندم ماما لایک الحمدلله ما سوزیم خدا با شکر خوش آمدی خواهرک عزیز دوستان دعای خوبت همی باشه ای دعای بدت خدا پناه چیزای مفید میگه بهادر خندیده بهادر دادر جان کلیتت مبارک شد کلیدار شده من سوزی ریسوی میگه چیزای مفتی شیدی چخه دعای خوب دارم دیدی چخه دعای خوب دارم دوستان میگم دوستان شعرها رو نویستن بگی دوستان که هم شعرهای سلفان پیچه چه سیگارت پیچه یا تبگی که دوستان شعرها رو نویستن بگی مردم لایک مونن اخی مفید میگه کی نشید که بشه و بونه سروچ نه ریسوی میگه شکرانه الله رحمت شما چخه سوزین خوبین خواهر جان ریسوی ماما لایک میگه نماز شام غریبی رو به من نماز پدر کد یا برادر مرا گوشنشینی هر مکان کرد نبار دیگه بخوام که بهترین بده نماز شام غریبی رو به من کرد دلم جولان زد و یادی وطن کرد ندانم پدر کد یا برادر مرا گوشنشینی هر مکان کرد بهترین خواهرزاد زنده باشه
اکمی ما غریبارم تعریف گوز من محتل اشارتم او دیدم نگاه که بعد شر ریختن میگیره در گریه میدونم. پروگرامیست خوش آمدی دادر جان، زنده باشه. ولی الجف سلام اپا جان، تیز یگون چیز بخور بیا بخورم که مردم گوش نگیره. افیری بیروز گرفتم اقای دیگر میستودم خوشم میرفت. و علیکم السلام خواهرک عزیز قند مهربانم، خوش آمده. اول به خوش آمدید کردم بعد از سرخوم دادم سوزی سلامتیت خوبه. فرزنده که نو تولد کردگی مهمانی نبود. سوز سلامتیش خوب هسته. من اکو حاضر به ما مهمونا را خوش آمده پس آمده کنم پیش تو نوش نعمت ها را فراوان میارم. اپا جان پامای ما невидели сообщение مرا که یاسمین جان نه کجا خود نوشتی ندیدم. بخدا ما هر خوندیسم ندیدم. بخشش خواهر عزیزم. Ясминка, ты сколько дней где была, где пропала? Видела же, кто испортил ваше настроение, а пожон зих накунем хидутона. Рахмат Хохаджан Ясмина, мне 100% у меня настроение ништяк, Ясмина Джон. Сейчас кичо да будем. میشه الحمدلله سوز خوب رحمت شما چقدر سوزن خوبین تینجه درستین بردمین با قوتین خواهری ولی چیزای مفید میگه گل دبالای مرسیدس نمروی مرسیدس اخدود نیست ادخته غم نته اولی وقتی زنگیری نیست دوستان میگه 16 لک و ایقا دیزلک کی میمونده باشه ایقا دیزلک یا تا هست کنم میگردنم درونی فیروده در ایمو چق کردم همون آدم قطعی هر چی شید دلم نشید. در یوتیوب منم ویدیو کرده پروستا پروگرامیست میگه در ایمو چق کردم همون آدم قطعی هر چی شید دلم نشید. در یوتیوب منم ویدیو کرده پروستا اوخه او سر اونا میدوره کارش کده میگیره خیلی بالا با پسش آدمی کلام بوده فرزندش هم بوده. کیه وای من نفهمیدم پروگرامیست شما کی را میگین؟ Mama like jak značka دوستان میگه که پروگرامیست کیه وای آدمی کلام بوده. لایک مونین دوستان میگه گل در بالای تیریزه دیزلایک موندگی خوش میجاش بریزه تیجه با اخبار میگه. اپا جان اگر کانالی ما هوی نشود هم من در اومده یک لایک میمونم. خراسان زنده باشی دادر جان میندارم. چی با کانالتون محکم شده گیه که خراسان تیوی چیزای مفید دوستان گفته خندیده کرته ملی اخبار گفته خندیده چیزای مفید دوستان خندیده اپای کرته ها قرد کردم ای شما پروگرامیست میگه بزید در دوستان میدیا ماما لایف میگه ماما لایف خواهرجان چی با توازی تو کلید نداری ولی الجایف کلید نداره خواهرجانکوی قدردان ما به کلید هم کو کرته ها کی برد ولی الجایف میگه ولی در کجا کرته های میلی میگه من ندارم کلوچ اپا جان وزی نبا میتونید خواهرک اپا شما را گفتستم که چی با کلید ندارین شما ای چی یوتیوب موتورش گرم میشه و کلید دادن میگیرن. فاروق او کودک دادر جان تو پروگرامیست او کودک ما در افیر میکنه در افیروش کودک بچه که یوشه سلام علیکم مایلو زنده باشم. من میگم که ما یکون دوی بعد نمیگم برای اون سببه که خودم بچه ما دنیا گذاشتگه و یوشه چی در کرده حقی و من یکون دوی بعد میکنم. سلام علیکم خیلی کسی مونده یک بالا با پسش کلوچ نشیده سه دادر جان بخشش زیاد ای موتور افیر گرم میشه و کلید میتن چی بالای زده افیرو را که کلید دیر میتن گل در بالای مرسیدس لایکاتون در گب نیست دوستان میگه تیز بخون ادمین خونده است آیسته تیز میخونم لگون خطاگی میکنم با میگوی در کلیدار خوندگی سامان جان لایک ما با کلوچ میگیریم لایک همون روز میگه میدیا کرتوی میدیا میگه ماما لایف کلیدور مبارک شد کلید لایک من رفتم زنده باشی دادر جان یکی کلید دادن نشیده ولی من فراموش کردم ای کنکورس کرتوی میلی میگه ماما لایف رحمت میگه زنده باشی خواهر جان عزیز
چیزای مفید دوستان گفته خندیده دوستان نکرد تمام من خوندم ای بالا سیلکاتون رو ولی کدر میگیرم گل در بالای تریزه دوستان چه میگه گل در بالای تریزه یعنی کلی در یک جهت زور ایده بسیار آدم کلی نداره سیلکه کم است گل در بالای تریزه همه کسا خوش آمدین کدام کلی نداره دست بالا کنه که با یا ایسوس تا بالا نگاه کنم چیده میشن پروگرامی زیدهت بوی دروغ اومده سه با فکرم گپا دروغ ایتره کرته ها شید یا نه کنکورس ولی الجاید میگه ولی نمیدونم یکم کانالی مرا محکم کردگیم چی با کانالتون محکم شدگه به خود خیلی میگین سیخ میشم چی سبب محکم میکنم با تلفن در دستم اپت که دیلوزه خواه بود چی بکنی؟ بدا باید بیرون بکنیم بدا تیست یکم کانالی مرا محکم بعد دیلوز کلیت مبارک شد کلی داشته که کدوم کلی نداره دست بالا کنه لایک موندگی خوشحال شوه خونش آباد شوه دوستان میگم ماما لایف سوزی دیگه وحدت دیلوز میگه کانالی مرا دیدن یا تاش دوستان میگه سلام صغیره گلا سمیره سومن میگه و علیکم السلام سمیره جان سوزی سلامتیت خوبه خوش آمدین چیزای مفید دوستان گفته خندیده شکرانه الله رحمت داده جان شما سوزین خوبین ماما لایف گفته بهادر سیلکه مونده پیتروی دستگیری کنه کدومی که نشیده باشه اپای سمیره خوش آمدی لایک من سری دسترخوان گذر دوستان میگه انا دیدی اپای جون سوزی الحمدلله سوزیم خدا که سمیره جون سوزی بچه دگجویی هستی می جوده سوزی فرزنده کد سوزن خوبن ای بری بالا بگذار نگه کلیده حالی مطاری افیر گرم شد و کلید می دوده چیزای مفید دوستان میده گفته خندیده رو تسیح نکن با دیز میمونه بود رومده می نویسی حیوان پگه با خدا می کیا کی نمی کیا اینا پروگرامی کیا اینا می بهادر سمیده میگه هستی در همین جاها اپای ماما لایف میگن این تجب اخبارش که ای اخبارای تاجیکستان بود یا گرمانیا بود نمونده که اخبارش ای بر بگم میگم همون دوی از سیگارتش یا تبگیر ماما آدمی میچکنه تجی اخبار هسته کون مرخی بیتخم آخه این همون آدم اگه کدومی هست همون کانالش با چند کانال داره دودر پروگرامیستی چه خیلی نمیفهمید این همون دو کسان اینجا داره دو آدم اینمی کارو کردیسه میگم بیالی چی کنم یکون تا جواب نداره که ما همون آدم نمیخواد در بالای اکران نمیخواد ویدیوش میکنم در بالای اکران میمونم شما تماشا کنید که کیه میگه جواب نداری گفتم بکنم جواب نداری دوستان دادرم سوزی سمیره میگن گلت رشته کشتی بابای بیره دوستان میگه چوب نکنیم پاتو اولی بهادر الماسی سمیره سوزی میگه بهادر الماسی سوزی سمیره میگه اپای سمیره شیر رحمت خودت سوزی دوستان میگه سوزی سمیره وحدت لبان میگه السلام علیکم و رحمت الله و برکاته اپا جان المانی سوزی خوبه انشالله و علیکم السلام و رحمت الله و برکاته الحمدلله سوزیم خدا بشکر خواهرک اسلامی و خواهرک بقدر خواهرک قدردانم خدا که سوزی سلامتی خوبه فرزندکات چی حال دارن خوب و سلامت هستن خوش آمدین همه کسا سمیره جان خوش آمدید همچنین ماما لایف خوش آمدید بهادر دودر جان خوش آمدید
دوستان медиа додараки япаш хуш омадед таҷилаҳои додарҷон хуш омадед якта беҳдоматона бигирам бо ке данҷа даст бардора программист додарҷони азиз хуш омадед кадмета ном нагирифтам бахшиш муфид додарҷон футбол иша фаромӯш кардам ки бози айзангирӣ отказ мекунам куртуҳои милли хоҳарҷон хуш омадед валӣ хоҳарҷон хуш омадед дар қадамотон садқа ҳамата дӯст медорам худои меҳрубон болоро бухун админкаи ҷон шукри алло соз бародарҷоно шумо созен ҳама каса ҳамира меду ки самираҷон бе самираҷона як дастмада боло ҳамин номаш муборакш барам яке калитш метам ана бо кира надодам ко хоҳарҷони исломим ки ҷошид ана так дар имон натонистам имрӯз апаҷон номерои шуморо бироварда оли шефа бугум ку буд бизана бумонаш ё худом номерома мемонам бояд бигирем ки ман натонистам гап нест ки хоҳарҷон гап нест иншоалло худо бабумон окей ҳоли ман мегӯмам бад ки бадиҷон гул меваи биҳишти Садриддин Айни гул меваи биҳиштай Садриддин Айни навиштай касе лайка мемона 100 сол дар биҳишт самираҷон борак шав калите не дигари ҳоли боло биро эҳе лайлако лайло бугӯ баҳодири алмасира сози гуфтаи дӯстон додарам сози гуфтаи бо кия агам апай ҷун сози гуфтаи салом сағирагаллоҳо гуфтаи тамом дигар нақа ба ҳамин шаббахайр нести дигар хайр хуш омадед азизони дилам ҳама каса хуш омадед не дигари боло гул меваи биҳиштаст эйра хондум хуш бошед апаву хоҳарҳо бародарон як муқтабасаст мега программист ором куртуҳои миллӣ мега самира раҳмат баҳодур мега куртуҳо наим эфир надора валӣ мега ҳо дӯстон додарак шав зовуд шав ховд буд тарсида дӯстона бугӯ майли и шаҳ бугӯ шав кидрума ки гирехт дига и шаҳмон гирехт майли дӯстонака шаҳ гирехт шаҳи зангирмон валӣ намедонам куртуҳои миллӣ мега коре мекунӣ германия мерам чи баъди карантино апа қадамот болои дида биё ба худо шумо биёин як шав дар хонаи ман як моҳ дар хонаи ман меҳмон шавем субҳоналлоҳ ҳа дӯстон додарак шав зовуд ховуд буд тарсида саломи муҷаддад яъне нав чизои муфид мега як нуқта охи арӯс гуфтен ховум бурд охи тарсиди ба худо арӯсат кардем занора ёфтем мега апа шама мегӯяд дӯстон мегӯяд не ҳар шама мегиру мега на апаша биги на хоҳарша ай хандаро кашта шаҳ дар эфири ҳунар бародар аст ҳозирашта оли худмона надидам дар ҳами ҷай наина омадам ҳама каса созен муфид хуш омадед додарҷон алҳамдулилло созен бе пеши телефон да бишинем ки овоз омад так ай заблок нагирен сара вайрон мекунам ман намехоҳам апай ман бозиқ бошад ба ҳар як ки настроениятон нест мекунем не ба худо додарҷон мон касе боша на 16 дона лайка касе лайка начуда дӯстони азизу гиромӣ ко ҳамон лайка бубоен яшаташад кунед нахоҳад ки лайк ай дизлайк бисёр шавад кам шавада мегӯм ки конкурси хунасофта сайрши дега тату ба программа кардан ба лайк
نکردم مردم ای تربید ای تربیدم ای اول بلای گفتم بو نکردم اما کمی انمی دروغ نیسته این همی یک کاری کدگیشون دروغ نیسته خواهر جون خیلی یک سوال مده جواب دین ها اومد نامش گیرو گوشه کش یک نقطه بساس میگه بخدا نامش گیرو گوشه کش گفتن هم گفت راسته دوستان میگه اپای یک نقطه سلام مفید میگه نیمه گفتم هم خواهرش هم اپاش چیزای مفید بگی اول گفتی هرچه خودم میگیرم کو و علیکم سلام خوش آمدی یک نقطه میگه نه بابا گفتی که زنگیر شدم کو دوستان چیزای مفید میگه اپا جان کانال من هم نیست شروع الله حاضرش نه شکر الله حاضرش در یوتیوب هم دو دیستایصد با میشوه با 80 میخوانم همه را میخواد کدیسته به خدا هم قزقی ممکنه که نبا به کلیتی ویدیو در جنوخی اینی وضعیتی به کلیتی را با بی اکی پدپیچی که مدپیچی کش بخیر بایی به کلیتی شبی با ایروی نمی آدمای بچه های یوش نمیفهمن هرچی کدن میگیرن هر نغمه کدن میگیرن کدو در جون یک کلیتی بودم باید تلفونی بگیری چوتا نتوفته استیم دایی تلفنم نیستی خراسان دادر جون دایی تلفنم نمیتونی خوش باشه چیزای مفید میگه گل در درون شیشه زنده باشید همیشه دوستان میگه یک اسماعیل نیومدین حاضرم آخه عد در ما طرف گفتستم که آدم هزار شوه خیلی هزار شوه کم کرد مالی انا که 6 سال باهوش او را تماما دیگه نمیابی او در کره درون افیر چیزا در اومده او تماما که او شیف کرال یوتیوب شده چیزای مفید دوستان میگه خم دیده دوستان شیر زور چیزای مفید میگه نورم قطعی کاراشون دخ شون حرامی سرم ویران شده سمیره میگه اپای سمیره چو کرد دوستان میگه گلبازم گویا که یک نقطه بس بله گلبازم کزن کد چطونه صدقه درمون بگه که همه دادرک ما یاد دستگیری کنه کی شیدگی نیسته همه بهادر دادرک ما یاد دستگیری بکنه خیلی اقلا همه شیدگی هم باشه بدره یک پیسر سکنه با گشته پر پیسر سکنه بیورم و خدا یوتیوب ای چند کس ما را میخواد کدگه بدرم آدم با ایسر چی کردم میبینی چی نمیبره یکون ویدیو نمیبره وقتی میگره کانالش چی شیدگی پیسر شیدگی با میکنم ایسر میبرم سمیره کی بوری ولی میگم خراسان برادر زیغ نشین ایمرم 50-40 تا گم میشه و یک نقطه میگه اپای یک نقطه چیزای مفید میگه یک نقطه بساس بهادر گفته خندیده دوستان دادرم آخه در کنکورس بودم که با لایک 80 لایک داشتم پد گرفتم با پروگرام کدکو میگه اپای یک نقطه ای شیرو را دوستان خودش ایجاد داره آدم مجبوری میدودین و شویر میشیدن اپا یک نقطه این شیرو را دوستان خودش ایجاد داره آدم مجبوری میدودیم و شویر میشیدن مفید میگه ما چند آدم هزار کردم دیگه کانالی وابشه تو نمیخورم کانال وابشه تو نمیخورم دوستان میگه نمیدونم کی بروی تماشا نکردم سمیره سمیه میگه و این کنکورس دروغه یا یک نقطه میگه آخه به خدای را بین زمه که بیچاره به خدا گردن کچکنی را چی که لایک منه بین دیدن که لایک ها بسیار شده گرفتن و دیگر خیلی با تو داده نخواهم خیلی کنیم دل یک کسا میشکنی دل یک کسا میرنجونه همین نغزه سمیره پروگرامش چیه دوستا میگه سمیره یک سلامتیو все اوکی سلامتیو все اوکی دنیای ور خوش آمدی دادر جان سازی نغزی نسیم 16 لایک زنده باشی دادر جان خوش آمده اینه کلیتت میتونم نه که دیر ترک میشون دادر جان توقعت که نه چند آدم کلید نداره مشرگی شوه این افیره که چی بلو زده این که به کلید مردم خیلی پا خوبه خوش من دار آمدم باز یک باری دیگر
пешравӣ ба шумо. Зиндаву саломат бошед. раҳмати алло барои дастгирӣ додарҷон. бахшиши зиёд ки калид надодамуд нашид калид додарак япаш бахшиш. раҳмат барои дастгирӣ, барои лайкат, барои иштироки эфират миннатдорам. хобои раҳмонӣ, шабои хуш додарҷон Хӯросон. ҳама каса хуш омадед. Баҳодир мегӯяд Самирача созаи дунёи вор мегӯяд Сумаяча созаи дунёи вор мегӯяд. қасам ба худо иншалло риск мекунам. ма рафта будам ай Қазоқистон то Латвияро рафтам. Падарам гузашт 6 моҳ прописка карда будам. 6 моҳ истодам омадам Тоҷикистонда 2017 сол. Ваҳдат Диловой мегӯяд. як бор дига қасам ба худо иншалло риск мекунам. ма рафта будам ай Қазоқистон то Латвияро рафтам. Падарам гузашт 6 моҳ прописка карда будам. 4 моҳ истодам омадам Тоҷикистонда 2017 сол. Ваҳдат Диловой барои чӣ барои гражданство кардан барои чӣ кор шидагӣ? Шукр соз акаҷон. Самира мега ҷалла ҷалолуҳу. Баҳодир мега гули беруша лайк намони халта хадали аз он тамом шава. вақте аз он гап намезадем ма бошум. دنیای وار تکی چی کرد؟ دنیای وار تکی دوستان تکدید نمیکدشه. با خدای انسان بهترین و چی خیلیش کردی دادر جان. گلی بیروشه لایک نمانی قرد نشکنم همیشه دوستان میده. اکای با خدا خوش باشید. مفید میده سازی سمیره بهتر دلوار میده. ای دادر مناچبه خیلی کده بستاد. السلام علیکم هموطنان وایداری برکت یادون در افیر ما خواه میرن تلفن گیرون افیر تمام کردیم و تلفن ما بکشیم. گپ نیست. و علیکم السلام. خواهرک کندم پخت کندم خوش آمدی بستاد جون. سلامتی و فرزندکات بای نمیدونم فرزندکات سازم چوکری سلامتی چی بهتر شد. راست دیگر من وقتی افیر نماز شام شد ماندم شام که رفتم نماز کنه اومدم که وجه کشتیم لایتنا افیرتون کشتیم که بستاد جون خواهرک پاش بهادر ما سلکتا وحدت دلوای میگه پروگرام همیه که به همو کامل میدروی میجفی همو پروگرام خودش یک کسا میبروره کامنتار سمیره سمیه میگه وحدت شکر سوز خودت سازی سمیره میگه و علیکم سلام اپای بستاد خوش آمدین چیزهای مفید میگن. یک نقطه سلکه مونده. سلام علیکم و رحمت الله و برکاته برادران و خواهران اهل اسلام و علیکم السلام. سلام غریبان خوش آمدید دادرک افش سازی سلامتی خوبه کارکات سازن 17 لایک زنده باشید دادر جان لایکت و جان دل قبول شید و علیکم سلام خوش آمدید. سلام غریبان لایک همون دوستان میزنید. دنیای ورد چی خیلی کردیم چون مرا زن دادن ای گپ زنی موندم این مردم شویر شدیسن ای این مردم اوزی دومود زماناری فهمدگی دادر جون دومود زماناری. و علیکم سلام و رحمت الله و برکاته و قریبان دوستی عزیز چیزهای مفید میگه وحدت چیزهای مفید میگه آخه گپو شبین اپای ادمین چی گفت؟ به خدا من نفهمیدم چی گفت.
نکنه زبلوک برادرو بهادر میگه به خدا نمیکردش دوست بهترینه کلوچی من کمی در جون که کلیت همی 10 بار دوله اما آدم چی با کلیت پیدا میشه یکون با رفیق کدگی یا با رفیق که با میفهمید در جون وحدت آخی این دوستان حوزی نگرفته شاعری را وحدت آخی این دوستان حوزی نگرفته شاعری را شاعری داره خوش گویش کردن دوستان میگه گلی بریشه یک بار نکردی اندیشه با او دیهم ماندگی قلبم میشکنم بدش با خدا دوستان میده زله بوده تو کار کنی رفته بودم ای طرفی فیرما فهمو سلام علیکم مفتونه پیتر با علیکم السلام سازی خواهرجان عزیز قند و مهربان دل شبی همتون بخیر شادی باشه و علیکم السلام خوش آمده اپای مفتونه مفید میگه گل در بالای تقاره عین صابون گپش نیست سمیره میگه بهادر ما شیدم تا زنگوله قطی بشه مده وحدت جلوه میگه پای سمیره ایخی چود که میگه چیزای مفید سلام علیکم مولوی و علیکم السلام دودرک عزیز و مهربان سوزی سلامتی خوبه خوش اومدی دودر جان اینا کلیتت میتونم ای بری بالا بزرگر کلیت بشوم چند برال در بالای نامد میجخ میگی با کلیت پیدا شوم غریبان دودر جان کویک یگون چی بنویس کلیت دودمت یا نه پیدا شید یا نه گلی بریشه یک بار نکردی اندیشه با او دیزی موندگی فراخ میقبم قلط میکنه رحمت نغزه شما پرسن مفتونه میگه مولوی خوش آمدی لایک امان دوستان میگه رحمت محمد جان چخیر شما مفتونه پیتر میگه چیزای مفید دوستان که خندیده دوستان سوزی خوبی مولوی گوته سمیره این شیرو رو ای کدوم توپ ازیاد کرده کوب گو مرم ازیاد کنم بهادر میگه بهادرش دو بس سکالکول چکمی وحدت جلوان میگه 19 لایک اپازینده باشی مولوی داده جان کلیت مبارک شد یک بار درمادگی ده یک بار درمادگی ده کلیت شید شما دادیگی مولوی شکر رحمت خودت سوزی دوستان میگه اپا ای دیزو شما بسیارن خیلی که چخیر کنیم داده جان دیزمانو من یک آدم دو آدم اینه که دیزوشون بسیارن میشه الحمدلله سوز خوب رحمت کم نما شیرسته نپای مفتونه کجا دارین چیزای مفید میگم دسترخوان زیبا سلام چی حال داری نپرجان کندم الحمدلله و علیکم السلام خدا باشه بر الحمدلله سوزم خدا باشه بر دسترخوان زیبا خواهرک کندم شکلات مرملاتم خدا که سوزی پخته کندم اینا کلیک دادم نمیدونم میشه و نمیشه خیلی نشی با میتونم سوزکی اگری بالا بگذار خوش آمدین همه کسا خوش آمدین مولوی دادر جان دوستان میگه بهادر مفید وحدت دلوای مفتونه خواهر جان با کیم بیجان بهادر دادر جان که مفتونه را گفتم مفتونه پیتر دوستان میگه دادر جان یا پس تراجی همه اپتم سمیره جان اپتم همه کسا اپتم خوش آمدین خوبین صبری جان خوبین مو اپتا در شوی که صبری نه بخدا در گوشوی ای گودک نه اشنی که دیگر گوش نمی ایدخته صبری خوبی بین صبری نه خود نمیفهمی من مردم ای صبری نگویرم خیلی ناوشنیکو تو چرا باور نکردی من نفهمی وحدت علاوه ما شما در ناشیدگی میگه دسترخوان زیبا خوش اومدی لایک با کپوست بزن دوستان میگه الحمدلله سوزم گشتیم ویسته مولوی میگه که دسترخوان زیبا خواهرجان که یگون سخن کرد چی با کلید نداری تو حاضره کارم بسیار شدن رجدن سا تیار دارم نصیب یک هفته دیگر بند میشم
ای مفتونه جان خداوند بزرگ مهربان به درگاهش دعا میکنیم که گرجدن سر ایخه کنی خواهره که اپش ای خدای بزرگ مهربان دعای ما غریبا را مستجاب کنی و هر مومینه که هر نیت نیک داره به نیت نیکش برسونی آمین. خوش باشه دوستان. موندم لایک دسترخوان زیبا میگن اکای اسماعیل آمدن کنی نه نیمدن یا آزی زورشان به زنکو میرسن کنکورس میری همش لایک آل کنکورس ها در لایک زنکو فقط زنکو را خیلی میکنن صغیرهای بی مادر و خیلی مادر که ندارن هم خیلی میکنن سوزی اپای مفتونه اگر همیا اسلام بخبر ذره دادر جان مولوی اگر قدر مادر را بدانم ذره اگر خواهر داشته باشم مایل یک مادرشون یک طرف خواهر داشته باشن یا که زن یا که اپا قدر همیارم داشت نمیدونم نه چرا نه زنه نه اپا را خیلی میگن که کسی را کدی انشالله که اوچای وای افیر دانشینه اپای وای افیر دانشینه سیرانا با یگان راه چه خیلی که همون نسبتی ما زنکا میکنن و یگان راه خداوند همین خیلی نشان میتوایم سوزی اپای مفتونه وحدت جلوه میگه مولوی کو با کانالات لایک شپا کن شرکت دوستان میزنن ما در کلوچ هزی دادنش قینه بهتر کار کردیسته بدین الله کارهاتان آسان گردانه اپای مفتونه وقتی که گرفتین بعد بگیم چه خیلی مرم سرش کنیم چی با شما کلید ندارین چند باشه میجخم نمیشه کلید شما ده این کلیدتون دارم نمیدونم با اپای دسترخوان همه روز دیگر ویدیو لایک کامنت ماندم دیدی وحدت جلوه میگم من به تقدیره این دادر من فقط به تقدیره چو کرده باشم نمیدونم این شخصی در کدام به تقدیر باشید که برای ما دادرجان شخصی بهترین دادرجان این سخن نکن شرطوز اینا با کلیتت میتونم کنی بینو میشوم شرطوز در کدو بته داده سم نشیده سم نکوده استرس میشوم کاروش بسیارن این کاغذاش مفتون نمیگه استه حوزی میخیزه استه حوزی میخیزه لایوش ما درون اینترنت میچسبه مولوی میگه گل در بالای ورینی لایکاتون گرینی دوستان میده دیزلایکاتون بگو گرینی چوار کلوش دادن نمیشه و حوزی همه خشیدگه بین همه افیرو هم خشیدگه همه داد بیدادی را بین ای اکیست سکنی ای توزکنی ای ساعتو را بین ساعتو کم شده پدپیسچکو کم شده با اکن آواتی کلیتو سر شده وقتو 10 بار در بالای یک آدم میجقی دسته با کلید میته نصیب این هفته میگیره مفتونه میگه یوتیوب ای کلوچ میگیره دیگه کم میتیه کلوچ مولوی میگه ندیدی به حضور حوزی کدوم میتونه شرطو میگه رحمت در پجان علمانی زنده باشه خواهر جان خداوند سزاوار همون نیتی نیک چیز بگرداند رحمت من بیدیل دسترخوان زیبا میگم بخش سلام خوش آمدی بهادر میگه کارش بسیار بده اپای مفتونه چیزای مفید میگه مولوی خواه میگه اپا به مادر نگو کلوچ نه بهادر به خدا راست میگم خیلی به مقدار این کارو نمیکنم بهادر من یگان چی نکردم راست میگم قدر مادر که ندونی همین زنک مثلا من با کسی گندگی نکردم چی در کارم کارو میکنی من ندارم باشم در کانالشون لایک نمونم دیزلایک نمونم من کارشون ندارم به خدا من یک گفتی گپاچی با کار چیزی خودم آورم با غم و درد خودم از یوتیوب رو نمیفتنیم و علیکم سلام خوش باشین سوزی برات سلامتی سوزی خوش اومدی بخبر دادر جان بهادر شرطوز بوده چند ساعت داریم اپا مولوی ساعت هم نمیدونم رستیگت ای هزار گذشت ای رستیگت چند روز شده ندیدم مفتونه سلام خوب هستیم دیگه باور که میترسی یک روز دیل تا دبولو همی افیر بکنی دیگه نمیگم نه ساعت نمیگم دادر جان خفه نشوی نه یگون چیمه کمتر زیاد مفتونه پیچر میگه رحمت یک نقطه مفتونه پیچر میگه بهادر
Та хочеш, і голям калід надор, кби бабані телефон کنم. خدا بگیره یه افیر قدی کلی تو اینم که کلی داده نمیشه بعد خواه میکنن که ما برقص میکنیم بخش شکر خدا سازیم خدا سازی به حضور میگه سلام علیکم عشق حضیره دروغ و علیکم السلام خوش آمدید دادره که عزیز گرامی سازی سلامتیات خوبه کارکات سازم رفتم و پشکه ساز خوب نسرینیت ساز خدا بشکر بختوار دادر جان نسرین 100%. ابتابی خوش آمدین یک نکته میگه بله اپتم ابتابی همه کسا خوش آمدین خدا ساز گشتیم مایده کار کده ای افیرو گریخته گشتیم برد وقتوبر میگه شرطوز نه شتا میخچو کدو خچون بهادر میگه اکون نشید ایره دوستان چوکتی دوستان میده دو برات سلام به همه سازین الحمدلله و علیکم السلام سازین خدا بشکر خواهر جان خودت ساز فرزنده کد سازم کلید این نمیدونم شید نشید خیبو نشید میتونم خوش آمدی خواهر جان دو برات اکو نشید خودم لایک شپک نکنم نمیشه دوستان میده میگه خیر خودت اکر دو جان دیگری ده با لایک نمونی با بگوی که ای من در وقتش لایک مونده بودم با عقیب و صد گه بگوی و برات خوش آمدین لایک من دوستان میگه میگه رحمت همه تنبه نغز مونین من رفتم پگاه مهمونی میرم دوستان مایل خواهر جان اپش زنده و سربلند و سرفراز باشید خداوند و نیت نیکت برساند خواهرک اپش رحمت برای لایک برای دستگیری میندارم بهترین شخصای همتون خوش آمدین عزیزان دل گفتی گپایی که خواهرم یک نقطه که افتابی خوش آمدین تلپوای سوزی خوب تلپوای تاجیکی قطعی چی میشه افتابی تلپوای هممون سوزیم حالا یوتیوب ساعت رو 6000 نکنه زور میشه و زور بخدا استغفرالله گناه بخوریم ایهان کورنا سلام ان نوشگی کرد ایهان سلام ایهان جونی جون در جایی و علیکم السلام خوش اومد ایهان جون если каду хочешь иди в магазин и шарту золдем накалид надорам و پجان قند شیر و شکرم قند و قندلاتم شکلاتم مرملاتم سوزکین تینجکین داری سخنه بهترین و صدقه خواهرک عزیز گرامی قند شکلات مرملات قندلات چوپا چوپس جوچکا دخترم کرد تکتو کمپوت با چی بگم خواهرجانی چی شیرینی بود خروزک در مغازین دیگه شیرینی نمون الحمدلله ما سازیم خدا باشه خدا که ساز سلامتیت خوبه دو برات و علیکم سلام خوش اومدی بهادر میگه کمپوت شکلات میوگی میگفتی خوب بود دو برات یک باران گفتی گپای چی همون 3000 کده میگفتی یک باران کمپوت نه چی میگفتی اولوچه شکر او میگفتی وجه خودش کمپوت میشین دوستان میده خوش باشین دو برات ترم کلید نداری شهری توزم نداره که باید دست بزنم سبینکه اومده ندیدمش ادمینش نفورد سلام اپا جانم و علیکم و سلام صبرینا جونی اپش سازی سلامتیکات خوبه کارکات سازم خوش آمده خواهرک اپش کلید دادمونه که نمیدونم که کلید بعدی چند قم میوید پیشتون سری فیلم دوستان میگه خوش باشید و برات میگه و علیکم سلام خوش آمدید شهرتوز میگه سلام اپا جانم سبینکه جان خوش آمدی اپش شهرتوز سبینکه میگه شهرتوز سازین دو در جانم و برات میگه 24 لایک زنده باشی سبینکه جان اپش سبینکه سبرینا نم داره سبینکه نم هر وقتی نم ترم میخونم دخترم قخرسند میشه خوش میکنه که ما رو بفتیسن شهرتوز اپیسات سکردم سبینکه میگه ای پشتی ما اومدی سبینکه شهرتوز میگه اویلا با دو کانالم سبینکه میگه اپا دای فیروت کی دیز میمونه نشخه وزیره دروغ ایوی راست دیگه من دلم ایده اودم چی میشه خیلی خدا پرفکشن بوده نمیدونم راست دیگه کی میمونه نمیدونم کدی مینیم 12 کانال داره که 12 کانال کیه دمیجه من همون میمونم
همون دیزلایک موندگی به عقل خیلی اگر عقل میداشتی این خیلی نمیکرد یک نقطه بساس میگه یک نقطه خودت میدونی خیلی سابینکا ها میگه بهادر خوش باشین چی با ما با کلوش نیست دوباره براتی میگه چی با ما دا کلوش نیست خواهر جان اینمی افیرو چی بالای زدگی این از شهرتوز یک ساعت چید کلی داداش نمیتونی میرویم اینا با بعد تلفنم بخدا بعد تلفن کردیسم نه با ایش میشه نه با اوش همه روز وای وستوک دم اگرم قینشید به چورای کلیتی و اچکنی را که مردم میدونم میبرم بعد میبینی کلیتو داداشونه ای کی ادپیسات کردی سابینکا بس میگه شرطون که یوتیوب هم خیلی کدیسته دو برات یک نقطه میگه سابینکا اویلا چوکده اویلا مرا کدیسته چخه سوزین سامتی خوبه پجان دو برات شرطوز میگه سابینکا کو یک خبر بگیرین هستی ما در وحدت لوا میگه چیده سابینکا ادپیسات کردی شرطوز میگه میشه مادر میشه دودرجان سوز شدیستم شکرونه الله دو برات میگه در افیری زلطوی در درم آدم ما در کلوش دادن نتونید اوزی همی خیلی شیده کلوش ما در نتونید داده راستیگر من قکت گو و پجان گفتم ما اوژه چند افیر درمادیم همی خیلی دادر جان گفتم ما خفه نمیشه می عیب شما نیسته گو کلوش دادن نمیشود بخیلی بعضی خدا ها نمیشه راستیگر وحدت هستم سابینکا میگه ادمینش نفوری ادمینی مرا میگه سابینکا جان چهار چیز مر چهار چیز مر آزاده را زیغم بخرد تنی درست خوی نکن نامی نک خیرت نامی نک و خیرت هر آن که ازیدش این هر چهار روزی کرد سازد که شد زیاد هویدون و هم نهورد بیا بخونم که چهار چیز مرد آزاده رو زیغم بخرد تنی درست و خوی نیکو نامی نیکو خیرت هر آن که ازیدش این هر چهار روزی کرد سزد که شد زیاد هویدون و هم نهورد بهترین سخن کردی بخدا که چیزای مفید نه که نمیفهمم اگر صد این سخنها در گوش آدمو نمیرسه دو برات کویا خبر گیر مرا هستی و در وقت جلوی میگه با ایشم چوری نکنیم که بخدا ما نکردم که گفتم که ولای ما خفه میشه بخدا ما نکردم که اگر تو دادری چی باشی خفه نمیشه ما نکردم دنیای رو نوشرگی کارات ایهن تغم نباشه نخواه که ما چور میکنم دوستی بهترین مرم بتین تدام اینم میتین رون مرم به نزدیک ادمینی کانالی دیگر میکنم صبرین بکن شرط و سابینکا میگه وحدت 392 شدم شونج دو برات میگه یعنی هر آن کسی رو که لایق چهار نعمت دید او خوشبختترین انسان است رودکی نصیحت میکنه که ما باید از آدم سفله یعنی که شخصی بدگوهری منافق درویه و بدکردار دور باشیم بهترین دادرجان به خدا سخنی بهترین کرده بله ای خیلی آدمای درویه شیطانی گفتی گپه روسا میگن که ماشینی ای خیلی آدما ما باید برطرف باشیم دور بگردیم اگر که ما مثال شخصانی پروست آخه نمیشناسیم دادرجان ما یک شما ما دوست دارید من فرق نمیکنم ما همه در یکم دادرجان و خواهرجان ما دوست دارید من فرق نمیکنم برای همه هم خیلی میکنم هیچگاه با او دوستی نداشته باشیم عاقبت دوستی با آنها تنها پشیمانی است چیزای مفید میگم سابینکا بگی دیگه دو برات سیلکمون اپجان بشونده دو برات کلیدار شدی یا نه با خدا یه حالم کلید ندارم این نوشرگی طور افیر شبکیه ایتش داره این نوشه میلیون باشید میجقم با خدای
ака вай удалид кини як тараф шид силка удалид кини як тараф шид бои калитии қиншда дидӣ сабинка калит дода намешавад ба худо хоҳарҷон бо хафа нашавӣ олача шакар об уже компоти олучагӣ шид ҷияномам аҷоиб гӯянда пешатон бале программист додарҷон два братя силкамон апаҷон бишанда два братя бечора оли калит надора сабинка биди дега шардуд мега мошалло додараки муфид як нуқта мега апаҷон лайка қатити ай ишқ хисрав олимбеков зинда бошӣ барои лайка додараки апаш хуш омадӣ кадоми лайка диза ё ки лайки ҳаққонира кадомиша бақапон аяҷ ядами зур мешавада ба худо калид натанид зур мешавад киҷода будам ҷавоним рафт лайки ишқӣ два брати ту ҳозира бекалида субҳаналлоҳ ҳеҷ кас нашудем ро сабинка мегӯяд сомонҷон офитсиал ки шумо нашунохтумтон хуш омадед ҷавоним рафт лайки ишқӣ ҷавоним рафт шумо киен саломат бошӣ апай як нуқта чизои муфид мега сабина не оила тоҷик дар москва офисатсия кардум фаҳмо хо кадомара мегӯ два брати 319 шудум бо зангулаш ваҳдати лавой мега айҳан курнас бо ту ки и кия дунёи ворта ки нафаҳмида яке вайш када дар блок шудалтон чӣ кориш кард ҳамура мега бо ба ё ном омадам блок накунем раҳмат то охира нагрезен два брати мега лайки ишқи умед орзу аз аблаҳо бояд дорӣ ҷуст бешӯхӣ аз аблаҳо дорӣ меҷӯӣ не ки сера онҳо коршонро мекунанд ҷавонӣ рафт обуна шавед як нуқта мега баҳодур хонасо чо қариб 1000 шидем два брати мега ма 1400 шидум инҳо чӣ хел буд ҳама хел истодан ку ман намегрезем иншолло ваҳдат диловой мега ваҳдат диловой чанд қашида эфирҳо ҳеҷ ҷо намегреза иншолло ки умеду орзу обуна шавем як нуқта мега силкаи видеои мара партоем 5 кас лайк монанд шаҳритӯз мара мегенкунад два брати мега два брати чашм накунӣ бо саҳарӣ мехӯзум гирифтан баҳодур мега човандоз апаи як ба инаш шудам лайк ба апаи админкамон ки дӯстоне ки додарҷон як кас намерасад ку як дастгирӣ кунем айҳан мега айҳан чо бенасирӣ на салому на алейку на қатимон гап намезанем паста мебирима два братя баҳодур гуфтаа ма кай видеои нав партон подписчик ҷамъ мешавад шаҳритӯз мега мада обуна шавем срочно обуна шавед дӯстон як нуқта мега баҳодур мурғо мераванд ҷуҷакунӣ зиқ наша ида ваҳдат диловой мега агар ҳарчанд ки худат та боло бизанӣ додарҷон мурғ яка мурғ ҷои тухмкунӣ мекунад як ҷо дона меистад аз аблаҳо бояд дурӣ ҷуст як нуқта мега бале хоҳарҷон беҳтарин сухан кардед ёди худоро кун лайк ай ишқ зинда бошӣ додарҷон не ки фақат диз нагӯ ки ба худо зиқ мешавам ба хирсан мешавам мадам бишин як нуқта васас мега рӯзи дигар валиҷон азизов омада буд тӯйда ҳамура мепартон мега чанд бор шид ай 960 980 мешан бо мегрезанд охир мегӯм ку мурғ ай мурғ як ҷо намеса бо тимболи крик шид ки тамом девина мекунодам апаҷони олмонӣ ҳами ключи мара чиба мерасем бимонем беста буд хоҳарҷон и вақти калид роли бисёр чизоро бозӣ мекунад оли ма дар бораи калида видео карданам и калид роли бисёр чизоро бозӣ мекунад агар калида дастат бошад ту ба ҳамо калид любой кор кардан метавонӣ барои ҳамин нағз нест ключи
کلیت بعد افیر بگیری بهترین خوبترین میشه. دوست جانی لایک عشق میگه زنده باشه. ای اپاجانی من کجود اپاجان پویونا بخون دوستان میگه سدینکه و برات به خاطر افیر کدیسه یونه میگه سوال داده سدینکه برای ای کروکا ما همه جا داریم شرط میگم لایک ای عشق خیراتی ازلی میگم همین ما 10 روزی 90 میشم سحر میخزم میبینم 870 میشم نمیدونم چی با یوتیوب مرا چپ گرفته. یوتیوب همه را چپ گرفته سبحان الله. یک ترانه به خدا همون این مرا چپ نگرفته کلی داده نمیتونم بسیار مرا 37 لایک. سلام اپا سوزی خوبی خواهر جانه ما چه خیلی زکیه میگه و علیکم السلام. الحمدلله سوزم خدا با شکر. خواهرکات هم سوز خواهرکات با قوت و برده من در بالای تلفن پخش زدن 6 دن خواهر جان خدا چه خیلی سلامتیات خوب اهل بیت والدین پدر و مادر یعنی که برادران چه خیلی هستن سوز هستن یکی سلامتی برادرت خوب شده زکیه جان 37 لایک قبول شد و براتی هر روز کردیستم بهادر میگه بهروز دادر جان خوش آمدی کلید دادت نمیشه میگی نمیدونم در کلید ماندمت چون سبینه خواهری دروغگو بهروز میگه بهادر تیوی یه یوتیوب هم خیلی کردیسه یه خیلی با یک نمیر 10 تا کانال میکشه ای همون 10 تا یک تاشه ایمانا او دلیت میکنه ای سبحان الله انم خیلی کنه همون آدمای 20 کانال هم خیلی کنه پدودی چوان همون کانال های فرشیویوشون خیلی فاطمه سلام علیکم و علیکم السلام خواهرک قندم خوش آمدی من کلید بری بولو این شهر توز بولم کلید نداره این چی خیلی شدیسته مصر میگه نوشرکی گفتی چی با بلوت بزنن نگفتی اپای اونانی آخه همی بلوش بزن آخه یعنی چی میگن یوتیوبای افیره که کلید داده نمیشه پدودی که خالی کردیسه نغزین سوزه همتون خلق یوتیوب فاطمه میگه الحمدلله ناز خدا با شکر خدا که سوزی نغزی سلامتیت خوبه خوش آمدی یک باری دیگه بابای غفور لایک ای عشق جگر سوخته زنده باشی بابای غفور لایکات به جان دل قبول شد چند شید لایک سیلکای ویدیو مرا مونن ما ای چی برومدن نمیتونم شهر توز دو جان مرا بفهم این پیامای فیل کدگیم نمیتونم آوری یه ماه نشیده من نو 3 روز شده کدیسم نمیتونم برومده و درومده با فاطمه خوش آمدی لایک ما برای بری بلو بذارین کلیدت میتونین 10 باشید کلید میتونم نمیشه چیکار کنم شرکیش گفتی گپای دادرم که بلا بزنه این افیره این زکیرم به کلیت اینه کلیت چیکار کنم فاطمه خوش آمدین لایک همون از برای بری بلو بذارین دوستان میگه دوستان نمیگیرم یک بره 3 تا دیل کشید یک نقطه میگه تا پایینه میخونه که من پیر میشم زکیه میگه او خیلیگه نمونده ایره ایو قه کرد واسه تیزش میگیم خب شرطوز اپجان دو برات سیلکه ویدیو مرا بومونه شرطوز میگه زکیه کلوچ میگه کلوچ نشده سه خواهر جان کسی ما دوبنا شو مرا میشم استغفرالله بگه پای ادمین خدا خیلی نشود چی نشود به کلید میگه سلامت باشین نقطه تجلیف میگه تجلیف دو در جان شما دی سازی سلامتیات خوبه یا خیلی بیر نمیتر با مرغی یوتیوب تونکنی میگه نه اپای آلمانی روست جوجه کنی میروند وقتا دیلاوه میگه دوستان سه زن میگیرم گفتی دیگه می نویسید جوشته کور میکنی خیلی میترسه آخه 14 نفر در افیر دوستان همه کسا خوش آمدین خداوند همیشه در امان باشد در امان باشد میگم 16 کس شدن همه کسا خوش آمدین اکتاوی خوش آمدین شرطوز کلوچ ندارم آخه بیچاره تیرم نداره کلید زکیرم نداره کلید دو براتی هم نداره کلید دو براتی یه بار ببرو بدرو که هم یه باری بدروی در کی هم خیلی شده کانالی بستوک دارم خیلی شده بستوک دارم درومدن کلیدور شدن که یه بار بدرو یکم خودم هم خیلی کردم کلیدور شدم که یه بار ببروین اینا بود دو براتی بود دبولو کلید اپای فاطمه سلامت باشید تجلیت میگه زکیه خدا دویما سوز باشین چیزای مفید میگه دوره ما در زوادی کلوچ سوخته
ака хаям шартуз дамо басток диди охи ки калид надодест нашидест мегӯ ки мо виноват бошем миллион бор дар болои ҳамин сариту ба ҳамун малатока чи задум намешава хай чӣ хел кунам салому дуруд ба ҳаматон дураи ватан ва алайкум ассалом салому дурудат қабул шуд хоҳарҷон соҳ саломатиёт хубе айбари боло бигзар закия ба назари худ шояд خوبی بد توفته باشه کو بگین چیه زکیه به نظر خودت شاید خوب بد توفته باشه کو بگو چیه مفید نگه پگه کلوچ همه را گیر یک آدم در کلوچ بیو تمام دوستان نیزه نگه خالیدن بهروز خوش آمدید و در جان کلید کنی میتونید میشه و علیکم سلام و رحمت الله خوش آمدین اپای اویشه چیزای مفید میگه و علیکم سلام آقا جان خوش آمدید شهری توز میگه بهادر سیلکه مرا مونه یک بار دو برات میگه بهادر جان کود دو جان کدمی همه سیلکه بودیسته بیار سیلکوشون اگر بتونی من نبرم افیرون دورای وطن و علیکم سلام خوش آمدید بهادر میگه همه ناز باشین چی به اینقدر دیزلایک اپا جان کومیه کی بسیاری بد دوستان میداره چون کدمی هم که دوسته میداره که دوستم که میداره بلکه دیزلایک میمونه علیکم سلام خوش آمده اوچای اویشه جان ما میدونم او 12 کانال 13 کانال که خودم شروع چی میدونم حتی даже قپی دماشالی نصیب باشه انشالله ویدیوش کنم و میبینیمش که او یک مرانه همه رانخه میداره رانخه میمکنم دورای وطن همه کسا سوزین انشالله میگه الحمدلله دورای وطن سوزن خواهره که باش خدا که سوزی فرزندکات سوزن سلامت سوزن دورای وطن گرفتی و چیزی که من دادم ترا اپاید میگم یک چی تیز میخونی ها دوستان میگه استه میخونم ها اکای مفیده آخه برای نمی کلیتی بسیار وقت میگیره اکای مفید یادم برآوردم زکیه میگه ای زکیه مونید هوا تامه دیروز من وابشه تا خوب نکردم شب تا سحر قریب سه در افیر شیشتیم تا سه رو در افیر شیشتیم یک نقطه میگه الحمدلله سوز خوش آمدید اوچای اوشکان اویشه جان اوشکان کن بیسن اپای یک نقطه چیزای مفید بسته خنده اپا جان یک نقطه زکیه گفته خنده دو برات یوازی بهادر گفته اپا جان آلمانی ای کلید دورو کای تو دینشه کلید دورو را نمی اولی افیر سرشیدن چی کردیم کلید قبول کردن شما در نشدیست بسته کنم امروز انخالی بیچورم قرضا بکشید و بشتین افیرش که کویا بر ندارم مده بروی کو چخیلی میشه و در کانالی بسته کن خیلی کردیم برو اومدم به خود نگاه کردیم که کبوتر شدن بعد که دیگه آدم ها رو من خیلی کردن کلیدار شدن نمیدونم چی به خیلی شده پجان خوش آمده چی خیلی سوزه سلامتی خوبه انشالله شرطوز میگه یکم روز بود که تا ساعت 3:06 چی اپای یک نیزه چیزه مفید میگه موچه مدینه دیگر در افیرات نفهمیدم در کجای رسیدیم دورای وطن میگه شکرانه الله ناز رحمت اوچه ویشه جان شما چی خیلی سوز خوبین ماما لایف میگه ماما لایف خوش آمده خواهره کردش دو برات شما هم دورای وطن شما هم میچونه خوش آمده همه کسا عزیزان دو خوش آمده کلید نیست داخل کلید از چیکار کنم شکرانه الله شما رو سوزه انشالله شهری توز دورای وطن میگه اپا جان که نباشد خیلی رو مرا چورت نمیکنه در مترو سانس و یک نقطه میگه ما شکستیم نریختیم نکی که ما شکسته ریختگی دوستان میگه کی تا با شکسته ریخته اپا جان ایشه سیلکه ویدیو مرا مانه کدمید اگر میتونه سیلکو را می آدم ها گفتیدن سیلکوشون رو بیرن التماس رو میکنن شرطوز تولی مایده برای کلوش کلام بشه و کلوش میگیری دوستان میگه کلوش نداری تو ولی خواهدان کلوش دادن نشیدیست چوتا افیر کدیسته ولی افیر که با میفهمید دوره وطن وزید کلوش دادن نشیدیست چوتا یه اکد اپیسات چیو تمام شد توزکنی با نوبت کلیتو رو قپیده یوتون سون سبا نرو افهمیز که پیات یک نقطه میگه زکیه برات دوستان سوزی خوبی میگه زکیه برات سوزی خوبی همه سوزن دوستان میگه زکیه سوزی دیگه وحدت لوا میگه ای بهادر خونستوی نماندی سیلکه را یکی خود بود نه با بسر سیلکاتون رفته گفت کن یورم کلوش دونه روزای نقض استفاده کنین بله انشالله ولی
چیتون افیر که با میبین کلی دودا میتونی یا نه رحمت برات سوزی زکیه میگه انا بانوجا سخن دودار جون سلام علیکم و رحمت و برکت و برادران و خواهران اهلیسان همه آدم نوی تنکنه باورکم قهر میکنه که میگویم من همه را نزلو ندادیستم کلید ماما کلوش داری دیگه دوونی ماما کلوش داری میگه دیگه دوونی تجلیف میگه این وام میتونم این سلام غریبان دید ماشالله کلید داره یک بار چکدن در کلیدش پیدا شد نمیدونم چه خیلی بودم در چکا کلید نشدیستم سیرکای دوا براتای کوبشین سیرکای ما دوا براتای را با فکرم آوردد با حضور کدمه نشته باشه دستگیریش کنیم شرطوز علامتون کرده کلوش نداره کلوش نداره علامتون کرده شرطوز خوش آمده همشهرین شرطوز میگه دوا برات دوستان نغمده شوین میشمتون دوستان نغمده شوین میشمتون دوا برات میگه هی مست شد کلوش دو شرطوز میگه دوستان تیوی سلام علیکم و علیکم السلام دوستان دادره کفش خوش آمده سوزی سلامتیات خوبه کلیت دادم کشید نشید خداوند خودش میدونه هستی در همه جاها زکیه کو یک خبر بگیر مرا بهتر دلوای میگه کی غریبان سلام سوزین خوبین در همه جا هستین خواهر جان تو نه یک سراغ نمیکنید زکیه میگه سوزین خوبین انشالله دوستان تیوی میگه الحمدلله سوزین خدا باشه به دادره کفش افیر داری چی دوستان رحمت برای اشتراک رحمت برای لایک دادره که شیرین سخن ماشاءالله بهترین شخصین چهارم بار درآمدم نیست نشیده روزی باید برگه باید تلفن رو بجخم کنم значит и وایسته تا کلیتو را نیست کردیسم اینا دورای وطن خواهرجوینا باید برگه میجخمد و براتی را میجخموزی به خدای چی به خلیشته نمیدونم همه روز بیچاره کیم واسطو که به 5 بیچاره میبره کانال شکو بیچاره همه قم میکنه یک آدم در 15 بار میجخه نمیشوه های اشقلیب که همه را کلیدور کرد این اوستجه یک چکدن در کلیج ماشالله کلیتش شید دورای وطن ماست قربایی کلیدور شدی ای بری بالو بگذار انا که بو کیا دوا براتیت خواهر جان هوزی ترا با کنی بینم شهرتوز کلیدور شدی در آخر کانال اومده همت کلیدور شدی در آخر افیر دوا براتیت کویا بر سخن بینم کلیدور شده یا نه کلیدور یا نه ماشاءالله همه کلی داره نه که بخیرن بری بالا بگذارین دیگه دیز میمونه لایک میمونه ایشون اختیار شما کن زکیه جان تو کلید نچی در خواهرم صدقه خواهری من خوب کلید باشم همه کلی دارین که زکیه ترم داری با فکرم خیر چیزشی عقبتش و خیر داری نداری تمام دیگه سخن چی نکنی که ترشید نوشیدش کدی کلیدش یکی رکنی زکیه چه سراغ نمیکنم یک نکته میگه کدمی تا نخونم زکیه توفای مرا قبول کنید دوستان سلام بود چای نویسه سلکه شما پیدا میشود بود میگه دیدی زکیه توفای مرا قبول کنید رحمت اکای غریبان زکیه هم برای چای اینا کلی داری که ماشالله کلی تو غم نباشه ندیدی ای من خود قهر آدم را میره با کلید میتاخه گفتم که این موتور افیر گرم کشید من با کلید میته شما مرا باور نکردین معروف سازی سلامتی خوبه انشالله اکل جان گوستجین تو اومدی من سلام میتره نخوندم بخشیش دیم خوش باشی اکل جان میدونم خیلی بالا را نخونم پایان خونم اکل کلیتی را سرم وایرش مملک خبر بگی ویدیو را شرطور میگه معروف سوزی سلامتیت خوبه انشالله اکل جان اوستجه میگه اوستجه خوش اومدی دادر جان
جیان جانم سازی خوبی سلامتیت خوبه کورکوت سازم در درست پس گینه کفش من امروز ویدیوی نو موندم خبر گرفت سلام غریبان میگم آواز تجی دوره وطن میگه لایک موندم دوستان نیکبود میگه فاطمه بشین مده سلام غریبان میگه همون تری سوز باشی آواز تجی ردنه پرگرانیش میگه یک نکته به مهری شدین که هر دو کنار ندارد یک شدین که هر دو کنار نداره شرطی میگه موتوری افیر غم نباشه بهادر میگه ها موتور غم گرم میشه دیدی چای نیستم بگیر یکون گرم میشوند لبه تا جان گلم دوره وطن سوز انشالله آواستگی میگه میگه اگه سیلکوتون هوا نگیره که کلیتون دادم سیلکوتون رو ای بالا اوت کنیم خوشم رفت ای کلیتی را ها بچه باید سیلکوتون رو دلی کنیم بیدادیم ها یا سیلکانون بگه در بالا کی باید سیلکوتون رو غم نباشن شومدین همه کسا وقتای افیر یک ساعت شد ما با یک ساعت قطعی یک نیم ساعت ما قطعی کلی بزنو بگیر کردم سبحان الله کار میکنه نیست که یوتیوب که افیر کنیرم بس کنیم دوستان بجوش دیدو در جان همینجا هستی یا نه سر مادر بگیریم خدا بگیره کاری باشه یک کلیدار شدن دیگه نگاه کن فکرشون در روغن همه کسا خوش آمدن دوستان گرامی کمپوت بنویسید لایک بنویسید چای بنویسید لایک بنویسید کما یه وقت دوست کچک کردم ویدیو توبه همه کسا خبر گیریم شما خبر میگیم شرطو بیده دوستان که چی میخواه بگیم بیارم شد اولیچه کمپوتای هست تکرانیس میگه کانال ممالک دستگیری کنید کمپوت بهادر گفته خوش باشی خواهرتون کلم یک کاری مرا بود نکردی رو بیا کجا شد و وستیجی میگه چای ممالک اور بیرون رو کجا چای دوستان سلام چای بود مجلسین سیرکه شما پیدا می شود چای اوش نمالین 892 با زنگوله شوند شما هم سلام غیبان گکو برادره و خواهره یک دستگیری کنیم که یک کپچه کلیپ تراشیدن بودن ای بزرگ تزلایف میگه چای بود نوالایف میگه فاطمه میگه کانال آواستیجی رو دستگیری کنید بود میگه کسی زور قطعی من چپ شدیسته کسی باشید دیزلایک بگید کسی زور قطعی من چپ شدیسته کسی باشید دیزلایک بگید کدامی که در ویدیو تصویر من لایک کنین نمونده تیز مانا سلام غریبان میگه چی شو هستون جدو میگه
8 تا آخر بیست تا ماما لایف میگه فاطمه خواهرکم روبه کجا شد افتادی میگه کانال ماما لایف رو دستگیری کنید میگه خیر شه ما او را نخوانم که شرط این را بخونم ماما چای گفته غریبان اول بابونه شو خودت دورای وطن گفته بود آلوچه کمپوت بیاری شیری نرم بسیار سیلکاره یک چیز من همه مانده شد یک پاپکارن بیار همه به آلوچه کمپوتی بیار بخوریم یک خورسند میشیم کلکرمیز میگه ماشالله زنده باشی دادر جان رحمت برای دستگیری ماشالله می ندارم دوره وطن چای گفته اکه آواز رو بیا مرد خبری نداری فاطمه میگه یک نقطه چای گفته کانال ماما دستگیری کنید نیکباد گفته لایک مانید دوستان نیکباد گفته چای یک نقطه گفته چای یک نقطه چای گفته ما رفتم پناه همه بر خدا دیزلایک من کسی باشی من تو را شرمنده میکنم کی بود کی را میگفت کی مونده باشه دیزلایک را یا کم چیزی کانالی مرا گفته دیزلایک واه اینا 14 تا شده خدایی چی که پای این مردم چای آش خودیده سن سلام غریبان میگه اینجا столовый شید چی شید رستوران شید اینجا چای کافه شید کافه سریوس میگفتم فاطمه آواز پیچی میگه ای چای کنه ها خواه شد اینه بخدا مرا میگه چای آب بخورم که سوختم ای کلیکی را با همین نیگبوت هم نگاه که با گردن نمیگیره نگاه که نوز کدیسه ما رفتم پناهی همتون برخدا دیزلرمون کسی باشی ما ترا شرمنده میکنم شرطوز میگه میره خوندم مرم به شکل گفتستم اکای آواز فاطمه تیجی میگه ماما لیفی میشه بیدیونه سلام غریبان میگه کانال یک نقطه بساط دستگیری کنه نیکباد میگه چای آش سلام غریبان میگه او را چای یک نقطه بساط لطفا سمایلیک نمانید میگه یعنی سمایلیک نمان میگه این قهر میکنه چی را رفته بود خاک ما شدیم سلام غریبان بالا را خان نبستم به من بخونم بلند کده بخونم از بخوارجه من بلند کده میخونم یکی که جوده نمیدونم اکای آواز رو بیا موف میشنه که غریبان اول آبونه شو خودت سلام غریبان 801 تا آخر 20 ماما لایف گفته گه اینا آواز بلند قطی خانو فهمیدی دادر جان ما در باز 4 کس دیزلایک من الله برای راست هدایت کنه دادر جان ما رو منن خیلی دیزلایک من دگن چکار کنیم دیگه هدایت چون کنه میگه نشینیم کدام ویدیو شرطوز دیزلایک مونده همه را گفتسته خو کدام کانالی مرا گفتسته پشتی ما گفتسته چیزا مفید آب اکای آواز فاطمه گفته ماما لایف چای گفته کانال چیزای مفید دستگیری کنید میگه گفته چای ای بای چایگوی بادگویی رسید خوشم رفت ایچی گپه به نخونم چای پایتونه چی میخونم موقع یکم گپه خشروتونه بخونم ادمین رو دستگیری کنید انا ای بهترین سخن بخدمت چند بار بخونم ادمین رو دستگیری کنید دوستانی گرامی ادمین رو دستگیری کنید سرکه ما در اینستاگرام ابونه شوید اوستیجی میگه چای نیبود خونه سوخته یک کانال چیزای مفید دستگیری کنید نیبود میگه دیلم مانده ای همه شرطوز میگه دوره وطن ایدی میگه یک نقطه قرش کرده یک نقطه اوواس есть нарушение یک нарушение که در زید نشر شرطوز دنیا همی بوده تجلیت میگه و ایما را با دادار ببین ایما را بین تو 3 تا 4 تا باشه ایما 14 تا های واه این کی بود ایما یه هفته شد 14 13 دیزلایک میگیم هیچ گر نداره چیکار میکنیم و این کی بود ای کانالی ما
марам тугурӣ кард. Раҳмат чиза муфинига холаҷон ки шумо дар дизлайк монда хонаи дизлайкон дар оши шӯрбо ки чӣ медонам ки ман паго ира мефаҳмам касе монда бошад гирем илтимос дар иҷа набуд додарҷон иҷа ҳичкира нафаҳмам иҷа ҳички каналитам надормада дизлайкам намондаата иҷа ягон одами дизлайкмон неста бехавотир бош додарҷон ҳичкира иҷа пример на иҷа ягон одами беҳаё беқадр беинсоф неста ки бидорад дар канали дизлайк монад дили морам монд ай дизлайкмон як нуқта мега дӯстон боша чизои муфид мега дар иҷа ягон ҳамиҷа ягон одами хеле айчи буромадаги аста ки тура дизлайк монад наход ту ҳамин одамои беҳтарин дилат анқа гумонбар бошад субҳаналлоҳ тадлайк брат не ростай мегирад дизлайк мемонанд як шумаем ки ман ду канал дорам ман 15 кама гуфтам ки ман 15 канал надорам ки дорам якамш дуюмаш ки ман гуфтам ки ман ягон каса на диз мемонам на каналш медорам на суроғаш мекунам канали овоз теҷе дастгирӣ кунед мегбод мега шартуз чӣ хел мебинӣ марам бинам ки мора дизлайк мемонда бошад ба худо ҳаморо як ба номи худо агар биқапамш ку хайр канали чизои муфида дастгирӣ кунед ки каналҳоро мондиса дӯстон бошад дӯстоне касе ҳаст ки хай дастгиритон касе хаб ку чай нарушени кади кира мегум як нуқтара мегум мега нарушени кади компютер дошта боше осон аст намиҷа бовар ки дунёро хакера 4 тангара метиш дили ҷигари ҳама одама мекор меова мекард ки мегум аввал ба бадӣ нарава кор ба бадӣ бирава бовар ки айтаи замин ҳамин киноро бинен айтаи замин ҳамин ному фамилияи одама бига айтаи замин мекор меова не ки намедонем охи ки ай ки гумонбар мега дуз як аст гумонбар 100 кас не ки ҳамин гап роста як кас дизлайк мемонад 100 каса гумон мекунад ки 100 одам аст не ки дар ҳамин канал дар ҳамин эфир кияем хеле одами бешарми беҳаё ки медори як каси дигара дизлайк мемонад ва фикр ки ягон та ино нестанд хеле ҳамашон инсони беҳтаринанд ки мондаги ира худованд худаш медонад он дизмон бояд мардум шидан дар кор ӯ дизлайк на фоидаҳай на зарар шартуз таҷлайк мега шериф чӣ мебинӣ компютер қади як нуқта басас мега ва худо барои ҳамин дизлайкҳо мерам компютер мехарам просто ӯ номша ёфтан дар кори номша биёви ба айтаи замин меовиш як код ҳастай ҳамора мезанед чанд кас дизлайк мондагӣ нишон метар шартуз мега хай мама лайка дастгирӣ кунед дӯстон лайк монед мега дизлайк мондагиро бугӯ ки охири морам фаҳмем ҳамин дизлайк мона биқапем шарманда шуда о ба худо ака ай шумо якта дутаи ма биқапамш ку субҳаналлоҳ капаш дуд кардагия дизлайкмон як касае не ки гумонбараш 100 кас касе 20 каналӣ дора 15 каналӣ дора намно мемонам як нуқта ту буда ки майда дор медори дилат меша будра каса бумонӣ тадлайк дилат меша будра ягон каса дизлайк монӣ муфид дилат меша будра ягон каса дизлайк монӣ субҳаналлоҳ атай олмонӣ касе ки дизлайк мемонад шумо ҳақ доред ки он дизлайк мондагӣ бепадар гӯед чунки шоир мегӯяд бепадар кист на он ки падармурда бувад бепадар он ки зи дунё адаб бехабар аст ана беҳтарин суханон беҳтарин дуруст мегӯмаданиам ки ба худо хай одама як мисол ма зарарам ягон каса расида бошад ё ки ягон
گپی پس گفته باشن بلند گفته باشین در این کار در حق من کنن مایل میکنم همین که دیزلایک همونم که عصب و ویران شد تیمبول من به خدا شب روز خودم غم دارم با میگم که نمیخورم در حق یکون جوان مرد یکون بچه هایش دعای بد کنیم تیمبول همین میگن که زنی بچه مرده یا که غریب دعاش میگیره انشالله که دعای همه غریبا میگیرن نه که خیلی آدم ها را میگه دعاش بیشتر میگیره برای نمیخوام دعای کسی را دعای بد چی کنیم نه اپا جان به خدا چی فایده میبینن دیزلایک فایده میدن کیف میکنن در مورد زیماندگی خودشون خوشون میره و پروست ارگانیسمشون خبر میکنن میفروشن ایانو دیزلایک موندگیشون و یا حلاوت میبرن میبینن که نمو نیرومو ویران شده و همین نیروی ما باید انرژی میبره حلاوت میبره یعنی که میگه دیستی نیروش همین تعمید چی بوده نه اکا ما همه متهما را میگم ما دشمنیم دیزلایک نمیمونم دوستان دوست ولی فقط نه من دو درجان که من پروست سوال بردم برای یعنی که میگم که اینجا همه انسانای دوستای بهترینه همه را نخود که همینا بمونن برای که سالم تجلیت میمونه این کارا میکنی یعنی که نه نمیکنی کسی که او دیزلایک میموندگی یکمش که نمیداره در اینجا بگه که من دیزلایک موندم قطعی کده بگه اینه من موندگی اینه حتی من در یک کافی دیزلایک نمیمونم چی در کن این قدر گفی حقارت شنیدن آدمی به عقل کینانی انسانی دارد هیچ وقت این کار نمیکنه چون که رسول خدا صلی الله علیه و سلم فرمودند بله بهترین به خدا مرا دلم نمیشود دیزلایک میمونم چه خیلی میشود دلشون چه خیلی میشود دل زمینمونو نه پشتی پرده تماشا میبینم که نیروی آدمو چه خیلی ویران شده و حلاوت میبره داونا مونده بودم دو لایک انی خودم بود چی را میکنی؟ چی را میکنی؟ پناه الله باشه دورای وطن خواهرجان میروی کلی تعدادمت گیجو میروی یکا چای دوستان آن باشد که گیرد دستی دوست در پریشان حالی درماندگی و چای اویشه جان میره نه پجان یک نقطه نگه دوستان ای همه یک خواهش لایک مانین شرطوز میگه هم نرویات غم نباشه ها نه اکو در گفت همین که شرطوز گفت زدیستم که در همه جا گفتیسه که دیزلایکاتون رو بگیره نه خود که تو دلت همه آدمان مثل ما هممون ایمان داریم ما هممون گفتی گپو چی مادریم هممون ایمان داریم هممون از خدا میترسیم نه خوب داریم در کانال یک کسی هستش من میگم که من نه کار دارم با یک کسی نه بار دارم همه آدمی میگن یا نغزم خیلی میکنن یا آدمی گندرم خیلی چی میدیدن میگن که همین گپ راست یا نغزی کردن یا کی نیست یگون بدی کردن که خیلی میدونن فقط همین کانالی ما در نمی لایکو 15 تا و 14 تا یه هفته شی شوای رحمانی خدا نگهبانتون یک نقطه نگه کانال یک نقطه بساس دستگیری کنید اپا جان پگو با آخی یه روز ماندم بخبر کرده ای ماشاءالله بهترین خواهد جانتش زنده باشی شوخیت میکنم خواهد جانتش مالی پای کار چه خواهره که پس برای خواه بزن گفتی که باجی نمی روی ما را بینید فقط گپی دیزلایک پیزلایک نیرو تا ویرون کدامشنی برای خواه بزن خواهر جان میندار می برای اشتراک افیرت برای لایکت برای دستگیریت خواهره که پس زنده و سربلند باشی شبای رحمانی همتونده دورای وطن میگه اپای رسیم یک خبر گیرین اپا شرطی میگه لطفا لایک مونید میندارم دوستان اینجانیم همین که گیجوشی پروگرامیست هم یه سوال میدادم در اینجا باشه اگر این کامپیوتر رو بفهمه چیزای مفید پیغمبر صلی الله علیه و سلم فرمودن که بهترین شما شخصی است که فایدهش به مردم میرسه و بدترین شما شخصی است که ضررش به مردم میرسه راست میگه به خدا راست میگه دادر جان گفتیان که خوبی اولش که به پیغمبر من نمیدم همین کودک بودیم ما هم میگه پفندگی میگه خوبی به پیغمبر خداوند راست اومدگی نیست که ما بندوش ما چی گیلان اوزاد شرطوز برات یک خواهش دارم یک دستگیری ممکن تجربه میگه یک خطایی رفتک بخشیش کسی هست ابلهی
یکروی خدا هدایت کند. یک نقطه میگن دورای وطن بهادر گفته خیر پس از این حدیث ما می توانیم بگوییم که انسان دیزلایکمان بدترین آدم است، چون که دل یک بنده را شکستن خیلی گناهی بزرگ است. بله بهترین سخن داده جان. کاش که تو همه بنده رنگ همه آدمای دیزلایکمان رنگ خود میشنن داده جان. اسلام با خبر میشن و همین کارهای ناشایسته دست نمیزدن و ما مادرها را خیلی عصبان و غیران نمیکردن. در کانال اینمی خواهر بیچارم یک نقطه بس است. در کانال کی بود؟ در کانال تام دیزلایک دیدم. بعد در اومدم در پایین نگاه ویدیو چی نشون در کانال در ویدیو دیزلایک دیدم. یک نقطه بس است. به خدا همین اسلامیه که همین را بدارن دیزلایک منان با ایما چی گله دیگه نگه نگبات ناشرگیت خودتا سمایلیک ممکنه ناشرگی کاراته. سلام علیکم سوزین اپاجان گلیه و علیکم السلام گلیه جان. یا پس سوز سلامتیت خوب کاراکوت سوزن خوش آمدی خواهرک. یا پس تزلف چی دست گیری شرطوز میگه چای هیچی مینوتو قریبه اپاجان. خدا با شگر خیر میشه قریب هم نیست خیر رفته 3 مینوتو کم کم. ای خودت پرسیم خواهر جان ای خودت چه اکه افیروی ما آدمش کمه ای شما با نظر با ما بسیار ترک ممکن که شما بود شیده باشین. اپا جان فراموش کردم بودی با تو مبارک شود 3 بار شیده تیلم میغته ای دستم دورای وطن ما چرا پرسنو گرفتی با بهادر لطفا سمایلیک نما میگه بهادر گیتاریستی سمایلیک نما میگه که کپا دود که دیگه سابشیست میکردی یک ویدیو ما تجربه کدمی ما کده بودم که کدامو ویدیو مندکته میگم. و علیکم سلام گلیه سوزی رسوی میگه سیرکشم مانه شرطوز میگه 46 لایک اهمیت نفی برای دیز اکه گرد دواره از این دودای شرطوز میگه که ما در کدم 4 دیز مونده میگم اول ما را بود رو بین گرد دواره هم دیزلایک ما را یه هفته شده می کدم خونه سخته گفتی که بایم دودای مفیدم که به پدر کدمی از که خیلی میکنم کانال تجلای خود دستگیری کنید. دل به دست آورد که حجی اکبر است از هزاران کعبه یک دل بهتر است. ماشاءالله بهتر. اینم خیلی گپا بنویس کم کم که این آدمی دیزلایکمون در جای باشه ببینه بخونه. اپای دیگه خبر بگی و چه مدینه کمینه بخون و دورای وطن میگه اوکی میندارم برات شرطوز کانال رسیم کرسم دستگیری کنید سرکه بمون شرطوز میگه لطفا لایک بمونه میندارم دوستان جونیم بود میگه من خبر میگیرم دیله جان نگفتی ساعتهای خودو که چه قریب اومده بود قندو تا ویدیوی دیگه تجلک با ویدیوی نمونده اپا نیفتم کامنت اپا جان خیلی نمیشه که در اینجا بگون ما با دیگه چی کردگیم. من امروز سوره قرآن موندم سخن الله کدام کافر دیزلایک مونده به خدا قسم انا امرا میگم سبحان الله باور که بنام الله خوب باور کنی خانه اگر مثال چی باشید بنام خدا مثلا خیلی دیر بام که عصبم ویران شد سبحان الله استغفر الله گفتم نخواد که درباره خدا و رسول گپ برسه دیزلایک مونده به خدا نازم بالله گله جان چی بد کلید نشیده ستره داره نازم بالله دورای وطن میگه چای دیزلایک کم غم نباشه دورای وطن دیزلایک جان زنده باشه در افیرم خندیده باشه بگو کانال یک نقطه پس از دستگیری کنید لایک مانید بله راست میگین اپا یک نقطه قرائت قرآن کسی دیزلایک موند اگر فهمیدیم که از بگیمش ایسر کلمه عرضه کرد
مسلمان شود با خدا سبحان الله. با خدا میگم که من تماما ویران شدم. استغفرالله. تا جان یک نقطه ای مرا بگیم توی ای شما اسلامی کو چیزای مفید چای میگه اکای بود ایقا ستروگش نگه توسه سمالی کجا رسیده گپ میکنه که از من بود شدگی نمیتونم ای زنده باشم برک شو خواهرم من نفهمیدم خیلی برک بودید میکنم خداوند از اینم قلای بلندترین دست از آوار بگردید با دست جدون این خیلی صغیره کمبغل ما با اینا را کم کمکی یاردم کنی و دستگیری کنی خدا ای با تو قطعی نکن که من کلی دارم از این همه با تو برکت خوی میگه ای ناشدی کروزم اپاجل من کانالی ما در روبوت زده بتین نتونستم حوز امی ایکی امی با خدا امی چیزی کیه ما ایمارم هستنه که نمیدونم می ایما باشه یا که ایگون کسی دیگه باشه نمیدونم کیه خودم نمیدونم نه که ما کده بودم دینا دوستان چیش کده بود بلوگ در پرتافتش با من خویش کردم نمیدونم اگر امی ایما باشه نمیدونم باید اون کسی که نپرتافته باشه مکس سلام علیکم و علیکم و سلام مکس دادر جان سوز خوب سلامتت خدای ای بری بالا بگذر کلیتت بتم نفسم و خدا نفسم گرفت و چه اوشه جان من نویستم نامیر رایت بگیرین یک نقطه میگه مرم نویسونده میگه من ندیدم به خدا اکی با خدا گپ دادیم لیکن چیزای مفید میگه و چه اوشه جان همیجه در یک نقطه میگه میلش میدارم حالی بینم که دورای وطن میگه سلام علیکم و علیکم السلام خوش آمدی علامت سوال پیغام نباشه خوش آمدی زکیه گوشکلان کو همیجه در نه زکیه نیست بیچوره را دینا چکدین بود نایمده ریکورد کو دیزلایک نیست کو پناه الله باشه من رفتم همه ایمه قهری شدگی کی میگه شهرتوز میگه دیده شهرتوز تو چه دل تا دید چی میگیری هیچ که تو خفه شدگی نیست قهری شدگی نیست پروست دیده تو خودت در خود دل تغاش میگیری اینجا یگان کس با یگان کس قهری نیست ما میگم که ما قهری پهری با یگان کس نمیکنیم برای که از شما خواهش نروشنی نکنه میگه از نروشنی نکنه سه دیز مونده سرش کار کرده ایمی را به خدا راست میگه که بتونم بگم بسم الله الرحمن الرحیم ای کدم دلش سوخته به خدا دیزلایکاش گرفته رحمت کدم باشی مینت دارم رحمت الله خداوند برای راست هدایت کنه دوستی بهترینم یعنی کدم بودی دوستی بهترینم شدی خدا این نیکبوتی خونه سوخته مده ابونه شده کو ماشاءالله نیکبوت همین سمایلی که بمونه کو شرطوز گجا میری به خدا میگم سوزین اما کسا خوبیم الحمدلله به دادر جان که ببینم کلی دادر میتونم با یه منوت بسین نیکبوتی جون در جو هستی که همین مکس یک کلی تک بته که در جوی مکس دایی تلفن دیگری در گون گلی زمین نمیتونی در جایی که که اگون چیزا در پایان بنویس و زیبروی کلیک میکنم شرطوز اینجا جای همه های اینجا جای همه بله ما یکون کسا در اگون نیتی بد اگر بر نیتی بد ای کسی ما در گندگی هم نرسیده خوبی هم نرسیده چیزی کشید نشید ما با گذشته صلوات میگیم یکی ای کسی ما خفا نمیشیم او را شو دادیم زکیه شرطوس لطفاً سمایلیک نمونید نیکبود میگه ندیدین نیکبود ما شهر نیکبود پشتی میگیره نگاه که با میگه سمایلیک نمونید زیق شده مرغ یک میگیره همه دیزه با ایسر مونده میشینه با موندهش نه با هفته شید که
همین جای مخی مکس میگه اسمایلیک نمونه چیرا برات تاچ لایف ای بوتی روبورتی که درمون بگه به هدر میگه 4 تا بود با 6 تاشی رحمتش گفتم با نفوردش با فکرم گپی خوب نمیفوردش خونه سوخته ای به پدر علک کنم لایکو تا بگی نه با کوگه گپی گندش بگی یک لایک کجوده مونه لایک کجوده مونه چای اهمیت نتین مرخدا دیز نمونه مکس میگه خیلی چیکار کنم دادر جان میمونن ما بیام پوست و پرش میکنیم مرغا نکی نمیبینیم شکر نیک با جان کو بگو الی خب خواهر جان کامپیوتر میگیرم اول ایخته میکنم یومم دیزانم یک نکته اپا خبر بده باور که ما همین قمی کو میکنم لبای چی را می اومد همی یوتیوب سرفراش رفتم که ایشالا ایشان میروم به خیکره پیکره به خیلیو کانالی بهادر تیوی را دستگیری که انا دیدی بهادر چی میگه دستی که ویدیو اپا جانم چوه قدر آدمان خودمان دشمنی میکنن دوستان تیوی و خود چی میدونم دادر جان یا پاش دادر جان در دادرکم صدقت بدانم که حمل شما برای انسانه خوبان و خود نمیدونی کی میکنه توزی سبحان الله نمیدونی کی میکنه یا مقام یا خیلش در میزنه باور که نمیدونی کی اپا یک نقطه میفهمه که کنی مرا بگه میگه چیزای مفید میگه یعنی دوستان جانی هم همه که توی با بینم بوته ای قورسونه اگه جو پایدو شه اما وایس کشت کدگی ما باشه که یکون کسی دیگه مونده اما گپوی نمیسی که میفهمم رسوی میگم ماما چی موندم تجلیت میگم ما موندگیم دادر یک نقطه میگه دوستان تیوی برادر این نشانه یکی از آخرای زمان همه با یک دیگر دشمنی شده دارد 95 بود تجلیت میگه رسیم ای بود میفهمم مرا ای بود همزبان بگم آخه دشمنی را به عقل میکنه برادر آدمی به عقل یگون کس قطعی دشمنی نمیکنه رحمت باز دیزلایک ده کرده باشیم و چه اویشه جان چی را بگم نفهمیدم چیزای مفید با چی بخرم چیزای مفید که میگه داره وطن آخه هزار اپاجان کانال یک اپاشکر گرفتم افیر کردم یک قیمت گپ زدم ما چی بگم شون اوهورا خی همه شانه خدابا میسپارم چیکاری کنند راست در جان اگر به نام الله نکنم ما میگن که ای ما کانالی تر محکم میکنیم ما کانالی تر خیل میکنیم او وقتی که همو چی را روی میکنیم چی میگن این ما میگم وقتی که نمو جلب میگن اونو چی میگن روی میکنی وای یوتیوب اول پرویر میکنه کنی دوبای انمی ویدیو تا پرویر میکنه کنی تو چی گفتگی دگجو همو آدم چی خفه کدگی یا که ای جانی بی تو یا که از جانی وای چی گپا گذاشتگی انا جواب میتونه که جلب تر قبول کنه یا که گپی تر قبول کنه تر محکم کنه خود دیمیش نمیخوام یک کسی هر چی نگفته باشی یوتیوب هم دیوونایی که میخواد تر محکم میکنه در این جهان بیگناه کیست بگو پس من بد کردم و تو بد گفتی تو از من چی فرق داری بگو نیکبود میگه کدش نیسته نمر کنم بودش کنم سمایلیک نمانین لطفا سمایلیک نمانین خیلی نیکبود جون قرار کردیسته سمایلیک نمانین آدمو بود دوستون میگه دروازیست نیکبود جون که همو دیزلایک مانا بیو کی باشه نمیدونی ابا چند نخود ما نسبتی برادرای خود نحرمتی کنیم خیلی بکره با دیزلایک بینم با بختو با نختش کده این خود چیش بگم خونه سوخته خونواری به پدر با نختش کده حاجی میرزا چای تغم نباشه بچه جان بیو کو
و ای بود آدم یا روبرت من شعر میخونه. این با فکرم پروگرامیست که دیگه افیکال بروسوزی بود کیشی دک بوتای دورای وطن بوتی تام خیلی می نرسه دورای وطن. ای بوت دیدی چه خیلی ای حرمت میکنه آدم را نخیل همین بوتی کنال من خیلی باشه آدماش با به حرمتن. ای بوت ای گلاو نیم خزین به حرمت با آدماش که اوست دیسته نمر دلیت کدوم کودکوی ما خوان چی بخت افتیم والله پجان اگر عیبی ما شود ما روزیم کی کانال مجال بزنند محکم کنند ما پروشون ندارم اوزی کانال محکمه کی دوستون همو را میگم آخی برای همو میگم نکی نمیدونم یوتیوب روسیا مخخش رو نگاه نمیکنه اصلی تنها سلام ادمین که سوزن خوبه میشه و علیکم السلام الحمدلله سوزن خدا بشکر خدا که سوزی اصلی تنها زن است مرد است خوش اومدی خواهرکی دودرکی رحمت برای اشتراکت خوش اومدی اپایشه ای گپ نیست در حق انسانی مبارک در حقیقت انسان مبارک بده الله با شما اجر ثوابی به پایان نصیب گرداند و تمام خوشی زندگی رو الله نصیبتان گرداند آمین آمین دادر جان بهترین سخن میگی ماشاءالله آخه میگم یک تایی 6 مقام میدونید بیا میخونیم 6 مقام میدونه میگه بیا میخونیم این هم پروگرامیست اینه ندومه ایکوس نیکی گپوی منو بفهمم بهادر میگه آمین آمین دور وطن میگه لایک منید مینت دارم دوستانی جونی هم نیکبود میگه داملا عبدالقادر برادر ای بود نیست ای دوستان میگه خودش بود گرفته ایکو داملا عبدالقادر میگه یا دوستان میده یا که پروگرامیست کد همین رسیه اخی پیش نومیرام هفت میزنن بود نومیرام بعد نومیرا یک نقطه میگه رسیم چی میگه اکروندن چوبه دوستان تبه باور نکنی 3 دیزلایک مونده بود 2 بار سیلکه موندم 7 شیر شرطوز میگه که بخونم دوستان تبه باور نکنی 3 دیزلایک مونده بود 2 بار سیلکه موندم 7 شیر توبه کردم خدا تجربه چای میگه نه یوشا نکدم هولی دوستان در گپ نیست زنده باشی دوستان چیزای مفید میگم یعنی کارو دوستان های ماشاءالله خدا نگهبانتان باشه در پجان باز میام زنده باشی دو در جان آتش رحمت الله بهترین میگم که بهترین دو در جان زنده و سربلند باشی خداوند نگهبانت باشه و کلاه بلند سزاوار بگردی دو در جان هیچ وقت عقید نگرد همه وقت شیردل باشه با پیش قدم بزن ای بوت خودمونه که ها ای بوت خودی بوده ای اپو کی که نگه نکه امو دیزلایک کره سری من وایران گرمه آزی با حقارتش نکنم امو مونده گیره او که حقارتش که اونه ما اجازت دادم ها بوتی خودمون بوده اپا یک مطمئن در کجا شایتوز برد هفت دیزلایک شید دوستان میگه کانال لطفاً سمایلیک نمونید اوچه مدینه جان نمیروی رسیه وای دو دیمه دروازه میگه در ویدیوی نوی زفر گلمت خونده بود در توی شرطوز میگه اصل تنها خوش آمده نوری دیده توی ساعت میگود میگه نروشنی نکنید دوستان سمایلیک نمونید ها وای نمیری رسیه یک نقطه میگه فهمیدم نو دیدم زنده باشی دوره وطن میگه شرطوز خودمانه ایمارم دیدی دوره وطن شرطوز خودمان زنکار بسیار دستگیری کردیم بسیار دشمنان شده سر فهمیدی برای دوستان تیوی میگه برای سخنهای مفید و دلنشینتان خیلی متشکرم اپاجان آلمانی الله عمری دراز پربرکت نصیبتان گردن آمین آمین آمین
آمین زنده و سربلند باشی دادر بهترین میگم خداوند زبانت از این بروتر و گویوتر کنه دادرک اصل دادرک شیرین میندارم برای سخنات بهترینت میدونی که من شما را بهترین حرمت میکنم دادر جان همه وقت سربلند و سرفراز باشی بگو ما زن دیگر بتایونه همینجا راست شد بگو با آمین کنم پیش این نومیرم 7 زنید بعد نومیروی ایمایت میبروید فهما برادران شرطوز میگه یک نوته بس است آمین میگه اشالام جریفه بو جلیفه جان اومده اشالام این جلیفه جان گجوده بود خوش آمدی ظریفه جان سوال سلامتیات خوبن اپای نقطه نومیرو تا به من بتی رسو میگه بعضی خدا حیرانم ای اپا دیزلایکش بس فروماده بود باز 10 تا شیده ای نو زفیره سلام خوش آمده نوری دیده تاجی سر لایک مونت نیکبود میگه لایک موندم رفته بودم اپاش اینه اکو اومدم زنده باشی ندیدم به خدا مایلی لایکت به خدا ندیدم یاسمین جان بهروز سلام و علیکم و سلام خوش آمدی اگر کلیتون داده نتونستم بخشش کلیتی و قین شده ظریفت بیا رسوی میگم سوزی اپا جان الحمدلله سوزم یاسمین جان بهروز خودت سوز سلامتیت خوبن کو کلوچ بتین اپا جانم هازی به گوینه با یک کلی تلفنم کنی بیدم میتونم دادم هازی کلیتی به خدا قین شده که امروز سردرد شدم ای ده تلفن ده دست دبلوی ایش پاک دبلوی بایش پاک میزنه سرم کفید بیچاره نیکبود من همقه خونه سوخته و خونه وار و همقه چیزش گفتیم که که یاسمینه جان زای پایان بنویس ببروی در این تلفن دیگریم با کلیت میتونم رسیم در کامنتاریم بعد میمونم که ادمین رو دستگیری کنید انا در دادرم صدقه همین سخنات هم دوست میدارم که ظریفه اپش میشه با فکرم ویدیو رو خبر بگی شرطوز میگه ای بود چی کار داری با سمایلیکات سیلکوی مردم بگی بمان سر بالتی بشه بس بهادر میگه کلوش دینا تا جان دادمت کوز ببینم بود در خواهرم صدقه زنفیرت جان از اول بهروز با ما بهروز یاسمینه رفتم کو یه هم خمیستی بعدی چند قبا کلیپ پیدا میشه وازی یک بارا نمیشه دادن بهادر خنده اپای آلمانی امین از اظهار لطفتان خیلی میندارم ها دعا بتین ندادین حاضرم آخه ما اول چیزی وای شما را انتظار شدم ها یا که نه امین اینه که با درون دیلم گفتم اینجا نفهمون آدمو که بگنی با بخت ببندم چای میگه آخرش رفتم نمیشه و دیگه دوره وطن مایلی خواهر جان زنده و سربلند که ببین به خدا ما چی نکرده بودمش کانال لایف شو دستگیری کنه نیکبود میگه اپای ظریفه سلام یگان جا میخونه چیزای مفید میگه نقطه ماده سبشین روی کردم دوره وطن میگه زفیره کمال و سمایلیک نمانه نیکبود میگه امشب هوا بارونیست در یک دیلم امشب هوا بارونیست در دل غمی پنهانیست فردا نمیدانم آید نه آید او چی بود شده میدوری دیگه نشون نمیده بود گفته یکی زور است دیگری بیزور است یکی خوب است دیگری بیدور است یکی خوشبخت یکی بدبخت یکی افگار به اشکی زور یاسمینه جان زنده باشین بهادر رحمت میندارم برای دستگیری نیکبود میگه سلام سوزین تینجی همه کسا چی حال دارین یک خبرتون گیرم میروم الله دارم دو بریدین زنده باشی اگه کلیت نتونده و علیکم السلام خواهرک قند شکلات مرملات خواهرک سیرکورم زنده و سربلند باشه رحمت برای خبر گرفتن دستگیری میندارم خواهر جان خوش اومدی یک بریده مایل پای کار شبای خوش خوابای رحمانی
ماده کلوش نیست چی اپا جانم هست به خدا دودر جون خواهر جان دودر جونی چی خیلی که نمیشه و کلیتا دیر میته پس دی نبریم این سرمون ویران کده یوتیوب و زودو بهادوری بوبی چی بوبی روبوتا یا چی غم دادینه که دوره وطن میگه سمایلیگ نمانید لطفا اپا جون دوبری خوش آمدید شرطوز میگه چای ره بره دو بتین اپای علمانی آگا اوست شده بدرون دیل میگم که بختنه بنده خب کوخی این دیزلایک هبی هوزی دیگه و یکون کس باوری کدن در کار نیست فهمیدی ما نگه موقعه رحمت در جون شرطوز دوبری میگه دور وطن بهادور میگه و علیکم سلام چیزای مفید ها میخونم این یاسمینا جون بوده بالای سرت اینا با کلید موندم نمیدونم که چیز نشی نمیدونم نیک مردم میگم اسمایلیک نمون خودت میمونی کو اپا جانی دوبر یک دستگیری کنه شرطوز میگه کجودا میخونین چیزای مفید میگه اسمایلیک نمونه نیک میگه سلام اپای دوبری نوچ بهادر میگه همه کسا 10 نفر خوش اومدین خوش باشین اپا جانی قنم شرطوز میگه چی خدمت کنم شرطوز دودر جون دوبری میگه شرطوز اسمایلیک نمانید لطفا نیک میگه مکتب میونه زندگی با من آموخت که چگونه گریه کنم اما گریه به ناموختن که چگونه زندگی کنم یاسمینا جانی بهروز میگه بهادور رحمت اکا سوزین تینجین دوبری میگه اومد اسمس دبا بیت کردم یک نقطه میگه ظریفه کمال اوه میگه یاسمینا جانی بهروز آفرین نیک بود میگه کدام هم قدیس مونده که ها به خدا چیکار کنیم نمیدوزه بعد چی همین رابطه چی میکنم در کفتکوش میدوزم مایلی در افیر با دیلتون دعا بتیم بعد افیر بلند دعا بتیم ها میگم در افیر یکون سخن نکنم که بخته میبندم و میشیم نه اپاشا میگیری نه خواهر شده به خب کنم پکتی بخته نبندم من بدرون دیل اونجا گفتم آمین کردم ششمکان میدونی بیا میخونیم نیکباد میگه آه بچه این نیکباد بود ششمکان گذاشتن این قدر نازکی دنیا به سر ما میکنند هر کی باشد غیر من ترک دنیا میکنند یا باید گفت خانم چی خب شده گفته این قدر نازی که دنیا بر سر ما میکند هر کی باشد غیر من ترک دنیا میکند یاسمینا جانی بهروز زنده باشی بهترین ویدیوی نوی مدن لایک مونن شرطوز میگه دوبری اپر رحمت سوزم خدا را شکر خدا سازی بهادر میگه فهما ظریفه چیزای مفید میگه اسبوریم بهادر دوبریده میگه توبه یوتیوب کلوش نمیته نو شرگیش چیکوی کده که نمیته ظریفه رم بابا توزی را بکلیدی گو دیو نمون کده ای خم روز شویر سر ما در گرفت اپا جان دوبری در سرکه ویدیو ما سرکه اختانه دستگیری کنه دو درک قدیمتونه اپا جان دوبری در سرکه ویدیوی ما سرکه اختانه دستگیری کنه دو درک قدیمتونه شرطو میگه دوستان کانال ما ابونه شوید господа это мой канал подпишитесь дамы и господа подпишитесь на мой канал میگه بود یاسمینا چای بنویس خودش سرکه میمونه نیکبود پروگرام یکی آدم هم پروگرام این اپای ما ساخته اسمت با درون دلش دعا میته اکد روی راست بگم ده چیش کنه بخش ببنده دو در بیچاره ما از بوری بهادر گفته اگر نفر تو رو دوست دارد هیچ گفت تو رو با کسی مانند اگر نفر تو رو دوست دارد هیچ گفت تو رو با کسی مانند نمی کند چون که می داند برایش از تو دیده بهتر نیست یاسمینا جان میگه سبحان الله که یار اکجا میوی یاسمینا جانی چای نیسونده که با تلید اکجا کود همین چیزی همی را برسیل کشه گرد نیست بخته اگان سال می شود تا حوز رنگ اپا و دودر قطعی اپا شرطوز میگه لیدین جنتلمنی اوبونا شوید رسو میگه چای یاسمینا جان بهروز چای گفته
Kavring asima navism اینا دیدی؟ اینا شعری نره دیدی و خیلی خیلی هر چرسی نسبت این روبوت ما گب ندنی شعری نره نگاه کرد یک میلیون دایده گرفته بود این بود نه بود جونه یادم نکنی ولی تو رو یاد کنم در غم دادی اما تو رو شاد کنم من شاد کنم عشقت فراموش نکنم اصلا که جدا که اپاش سرایی خواب کنم یا تو به چی بستیم خشتون بشود ما در شین بازنگولش یاسمین جان بهروز میگم ظریفه جان دیجور شدی تو ای الله لایک مونت minnatdorum دوستان جونیم سیلکا رو داری کردی بود لطفاً سمایلی که نمانید سلامت باشید دادر جان کانال یاسمین جان بهروز دستگیری کنید بود میگم شرطی دادر جان ویدیو تا تماشا همه تماشا کردم لایک موندم کامنت موندم اومدم اپا جان شما بهترین هستید رحمت نسبت با عقل بودایی نسبت با عقل آخه میگم باور نمیکنی گفتم که تای زمین متروشه سیلکتا میارم رحمت برای دستگیری میندارم دوستان جونیم زنده باشید و درک یپش ما را مشمول اینچنین مینداریم رحمت برای زحمتات دوست باشد دوست آن باشد که گیرد دست دوست در پریشان حالی درماندگی این قد دیزلایک مرا نگاه نکردی با قد خدمت کردی در حقیقت میندارم دادر جان سربلند و سرفراز بشه خداوند یک زنی صالحه و مسلمان در دین مستحکم بتد خداوند بزرگ و مهربان آمین دیزلایک ها رو بی 16 تاشت یعنی یک آدم دیگه باشم 40 تاش میگه دور میشیم خبر مادر از این خواهی دوستان چای سلام بود نویسید سیلکه ما پیدا می شود اولا دوستای جانی گذاشتیم اصلا دو شب نه بهادر میگه شرطوش دادر جان من کارم تمام کردم پیش یزمت بدرم مکان و قهر نکنه واه واه واه
вас есть нарушение. боти ма гиҷо шидай, марам скачат кардам, намедонам гиҷо шидай. эфир паҷои маслума расем то саҳара чақчақ мекардем. Варту додаҷон ман ҳамин чизе рошам намедонам. Апай добри мешаки язнамо. Пешаки язнамо. лайк монед миннатдорам дӯстони ҷониам. خدای مهربان. این новинка қати қиндай. лутфан айду смайлик зиёд намонед, мумкин нест. чайник боз бутра мегӯяд. админро дастгирӣ кунед. дар додарам сабқа мегӯм якта хоби раҳмонӣ апаҷони добрӣ. як нуқта чанд борот бигӯям, мега як лутфан смайлик намонед, смайлик намонед, мега илтимос кардесай шумо. ин найбод смайлик дар чақа смайликода чақа бигӯяд бешора кадми смайлик му тез мекард. хай бо як бори дигар ман рафтум. дӯстони азиз, раҳмати алло. фарзандакот сӯзан добред? кӯдакакот чӣ хеланд? мактабхонишон чӣ хеланд? коракот чӣ хеланд? никбод ана як табмонем чистону мегӯям. канали як нуқта бас дастгирӣ кунед. ана диди даҳан тагиз карди, як тамонди чӣ хел ҳурмат мекунад. хобои раҳмони апаҷон раҳмат барои дастгиритон. шартоз мегӯям. чӣ вақт ҳама гирифт апаҷон? ахи эфира 3 соат мешавад кадом вақте. одам дорӣ дар эфиро ки добрий ден, хуш омадед. нури дида тоҷи сар. раҳмат барои дастгирӣ. миннатдорам. мисбот мега раҳмат додаҷон, шумодам хобои хуш. садай ҳама садай апаҷон ховшон бурдай. ман нав бекор шудам. зинда бошед. майли ховафаи раҳмонӣ. шабои хуш. хов бизан. хуш бошед. добрӣ. бо биёем. як нуқта мега ман ваъда дода будам каналма буд шавад, ҳатман иҷро мекунам. апаҷони добрӣ. шартоз мега паноҳи ҳамат ба худо. то бозди таҷлайф шумо ҳам меравед додарҷон? шартоз лутфан смайлик намонед. худои бузург. таҷлайф худо нигарбонтон додари азиз.
رحمت الله دادر جان خوش آمدی دادره کفش بره خواب و بزن خوبای رحمانی شبای خوش میندارم برای دستگیری برای لایکت انا که کپا دود کدگه بهادر بریم اپا جان کی ساعت بشید مدت جمع نکنه خونگی و مالی دادر جان رحمت الله بره ندارم دادر جان زنده و سربلند باشه یگان خدمت باشه با سخن که انشالله که دستگیریت میتونیم دادر کفش ایدی اسماعیلی کازی او بخدا بود میقفید و بیچ کارش میکن همنام رو بود چیدی که بهادر که بهادر уже у вас есть одни нарушения. چیده اپاجان چی گفت شید رحمت اپا یک نکته بساس تجربه میده شرطو دادجان من برای همون نمیخواهم ایمن بود شدم ای تاجیکستان گپ زدی سیدو درک شرطز لطفاً смайлик намоненит вот извините пожалуйста Таджлайф ай Тоҷикистон гап задиста медонам соати мо на 22:51 шидагем бахаҷон 50 лайк зинда бошед зур ватан мошалло як нуқта мега апа таҷлайф мега апаҷон добрӣ апаҷон бирем боз пагоҳ кор меравем таҷлайф номат чия додарак як нуқта мега рост мега номат чия ку додарҷон номта бигӯ таҷлайф воқеъ номата бидонем ку бахаҷон калиди дода наметавонам ба худои чиҳои девона шидаем случайно додари худам набоши шашмақом медонӣ биё мехонем мекбуд мега ҳамном ту ақлта хурдаи чӣ шоҳин номи беҳтарин додарҷон шоҳин додарак ҳаташ хушомадӣ хуш бошӣ раҳмат барои дастгирит ягон хизмат боша бо сухан кун мекбуд ҳами баха худут нестӣ имлои ман нест ман навомадам кун раҳмат ба ҳаматон таҷлайф шоҳин мега раҳмат ба шумо низ додараката шоҳинҷон сарбаланд бошӣ хобои раҳмонӣ шабои хуш дӯстон ҳама каса дар канали аллоҳ бошед ҳама каса миннатдорам барои дастгиритон шаҳртуз мега шабҳои раҳмонӣ шоҳин додарҷон худованд нигаҳбонатон бошад як нуқта ба сас мега хушомадед нури дида тоҷи сар омаданатон болои сарбугӯ баҳодур ҳамиҷа ҳасти чӣ ба ман дегаи вай даромадан киштаи чита эфирта киштаи бо ма
فهمیدم که وای میدارم افیری بهادر بیان تو در دوستان افیر تموم شد کالی بودم که میشه روش 20 بار میزنی و آدم لطفا بیسه مدیرت از نکنه آخه میگم کلیدش بتون آخه هیچ کن نه بکشتمش من وستو گرفتم به خدا گفتم اکو را لایک میمونم سلام میکنم میگم چی میکنه با نخیزه میام نه پایه نه هایداری گرگلی بر وقت افیر شکشته افیری ما چوه نمیونه پاجونو در دو درکم صدقه وقتی ما افیر کردم افیر داشته آخه با ما پریما افیر بروماده نمیتونم به خدا وقتی افیر کردی در بالای تلفنم بروماده بود به خدا چی گپی دروغ گفتن پاورنیتی устроиться чего با پاورنیتی نماگم گپی که را گرفتیم اینه پاورنیت کردیم پاورنیت یک دودر دارم همه دودر کور دوست همه دودر کور دوست میدارم در ایله یک بچه داریم از برای همین همه دودر کور دوست میدارم زنده باشیم ماشاءالله بهترین که یک دودر داریم و یک بچه داشتیم خیلی همشون دوست میدارم همه را به دنگ بچه میدونم بخدا با یگون تش میگه بخدا درستی هم کار میکنم هم قبیلم میسوزه بخدا که سبحان الله میگم این قیوشه کن درستی روی رسی از باشن پدرم افیر در جمع شد بعد کشتن این نوشگی همو جمع کنو که چوه جمع میشه لایک منت ندارم دوستانی جونی هم میبود میگم من میام کوی نگده که بیکار باشم من بخدا پیش اول بسیار میدرمدم حوزی رو چوتا نمیبینم مخواه نه حوزی در بروی تلفونم برومد میگه کپشی سخان راست بچگاه در بگم نمیبینم در بروی تلفونم دیدم و در چشم میدونم کنم اینه که در افیر بودم مخواه کلید نتین اصلا اوجه کلیدار شدی اپا ما همین جاییم همیشه هم خدا شکر همیشه هم خدا شکر میکنم که یگان اپا ها نامدن در افیران یک نقطه بهادر گفته رحمت اپا جان یک نقطه پس از رحمت بهادر تیره میده تشکر دوستان یک نقطه میده دوستان آن باشد که گیرد دست دوست در پریشان حالی و درماندگی اکا پلیویت ظریفه میگه اکا پلیویت دوستان همی کانالی بخه ایتو نیست کدام دوستان کانالی بخه ها هر شمیه ظریفه جان خوش آمدی پلیویت بگو کدام یک کتا پلیویت گفتی سمت بزن میگبود اخی دوستان من باشد ای خواند من رحمت برای تصویری میندارم دوستان جونیه که که میگبود خطا معرفی که دیگه همه برفتن خدمه با خدمه کنم تا بگه کی اخی اپا یک دختر آمده اقوره داره دایفیر با من خودم سرم بایران بود مرد در نفت کی اقوره شد در دادرم صدقه چرا فقط دخترکو غم میتن آخه دادرک شروع که هستی دخترها غمت میتن دوستان تیوی اکمه ماشاءالله ظریفه کرم هستی همینجا در دوستان میگه ظریفه دو برشی میبره به کلیته
заряд махшидаи ай бигирем дае бизанам зарядинка кунем. кӯдакҳои мара хоб бурданам. ин духтара корам созак шидиям. як нуқта мега нав омадам акаи дӯстон Зарифа мега ман мигбод аката як бор суроғ намекунӣ хоҳари акаш дӯстон мега мигбод аку мара смайлика иҷозат бите ма бе смайлик наметавонам. е хайрате ҳама рафт мигбод мега шавҳар шидем сози хубе аки дӯстон. Зарифа мега апа як нуқта ма ягон инсонда кор надорам дуромада ҳақорат карди сай додарҷон мо тура медонем ба худо ягон сухан накард додараки апаш мега бо мегӯм ки каҷбиши сухана рост бигӯ мо медонем ки шумо чӣ хел инсоне додарҷон аку чӣ коре мекунед бикунед ана иҷозат алҳамдулилло соз раҳмат худат чӣ хел Зарифа дӯстон мега мигбод тура номи тоҷикӣ меонем неъмат неъмата неъмат неқадам мигбод ма смайлик монум апай админ маем дӯстон медия ҳо медонам охе гуфтам мерам мигбод меорам овардам ҳарчи гуфтем не медонистем шӯхӣ кардем додарҷон аввал нафаҳмидем рости гап ман рости худам донадӣ набудали чиш кади ку ман хоб кардам ай хидмат ба худо бо мегӯи мигбодам дар кор дуромадан ки нигоҳ кардам не чота медонем ки ранги мефаҳмем ки одам аст бахшиш додарҷон бо хафа нашуда бошӣ дар додари зангирам садқа апау хоҳарша ҳардуша мегирам мега ҳамаро гуфтистем додарҷон ки духтаро ҳам тенҷаканд ҷанг бо нағмаҳои нав дар киҷо мегардӣ Зарифа ту сар мехӯрам апаҷон агар худам чӣ қадари ҳақорат мекардам ман парвошро надоштам лек семья дар расид вай ҳаром баъд дизлайк пизлайкат мемонанд дӯстон даҳми ҷанг ака Зарифа мега Зарифаҷон субҳоналло бекали даи олам худо бигираи Зарифа ҳо маем дӯстон мега ҳо апаҷон вай духтаро бояд камтар бошаданд нангу номус дошта бошанд ин кора намекунанд дӯстон тел мега ҳаваю духтар ҳастанд нестанд додарҷон ӯро оқибат худаш медонад карочи баҷоб ба аҷиб панҷ кас медонед тамом ҳеҷ ки нафаҳмад вақте одам пур шавад ма бод мекунем хидмат гап нест субҳоналло зинда бошӣ додарҷон хизмат кардӣ ба худо мошаалло мигбота ғам набошад тамом мигбот бирафтаку додари апаи баъзе нарҳоям ҳози худшона модар мегирану айноми духтаро ҳақорат шавад мекунанд бадбахто ҳоз амаро гуфтистам кун ба худо ихе калата якҷо кор кард бо пахшуд мега смайлик намонад
بچه جانی ما آمده. سلام و علیکم السلام. فدیه جانی اوچه سازی سلامتیات خوبه کارکات سازن خوش آمدی بچه جان. اپا جان آدمی بده به الله میسپاریم. راست میگه دوستان، تیوی بخدا راست میگه. هر روز همین گپ هم میگیم، نه که امروز ببین لایک ما دیزلایک ما چند قمونگیم سازیم. همه کسا الحمدلله سازیم. خدا باشد. خدا چه خیلی فیدیه جان سازی مغزی آدم پر شوه بود میه. آدم پر شوه بود بوتلی بومرود میشه. شکر خدا ساز و چجان. خداوند همه وقت ساز و سربلند باشی، در کسب کارت برکت بده بچه جان. این یک نقطه سیلکش برای کی مونده باشه اینجا؟ کی بود می نوی چوکه اینجا؟ نیک بود تغم نباشد. پنجاه یک لایک زنده باشید بچه جان. برای لایکت ندارم دوستان. من میدانستم تو رابطی بهادر میگه قریب گم ای احمده بگونه شما. یک نقطه میگه ظریفه اکا گفته یک شیر گفته چی گفته یک شیر گفتگیم بابای حاجی میرزا چراغ ظلم ظالم تا شب محشر نمی سوزد. اگر سوزد شب دیگر نمی سوزد. بله دادر جان وقتا بهترین سخن گفتی، بهترین شعر ماشاءالله. یک نقطه اپیسات کدوم چی وقت داد بچه جان. ینگه جون سوزه ظریفه میگه لبش ظریفه دوستان تیره میگه یک نقطه لطفا سمایلیک نمونید. رابط بای میگه رابطالی. همین دوستان دیدم که فخ کده خیال کدم آدمی نوی. ها مرم خیال کدم بخدا دلم یکم کشی. ظریفه ینگت ایمن نپرس دیگر مایل خودت خید کن. دوستان میگه آخه دوستان میدیم میزنی لینته در او کانالم میره برای استفاخه موندم نومم. ینگجو اصلجو سوزه هسته هیچ نمیتوه که ظریفه میگه چوه که ظریفه میگه ظریفه همه تا خید کن. دوستان میگه بچه جان هم قضیق شدم که چی با بچه جان که بگو مرا بگو قضیق شدم همه کلی داره هر دشمانه که باید دستیم دوره کب زمین به هر دو. بود در جای بگه که بیشو مدیرت را نجا. یک نقطه فخر پس نگفتی. یک نقطه شوخید کردم. ظریفه اگر بتونی زنگ بزن من بسیار کمی تو را نمیبینم برای آنکه بسیار آدم مرا مینویسم در مینویسه. دوستان تیوی میگه همه بچه ها رفتن ساعت 2 میپرن. من طاقم موندم در خزقه. سبحان الله. بچه جان زیق نشد با تو خداوند بزرگ و مهربانه هیچ وقت طاقم اگه بچه جان. ما جز خداوند دیگر کی داریم؟ هیچ کی نداریم. چیزای مفید کجا رفت؟ یک سوال جواب میکرد.
ای بخدا چی میدونم رفت خواب رفت. مفید یک جایی بود در کانالی که به فکرم هنر و طبیعت فخر بهادر گفته هولیم نرسیدی تو فکر یک نقطه بساس میگه این رفتنی نبود. همنام چه خیلی سوال و جواب بود. همنام چه خیلی سوال و جواب بود. دوستان تیلی میگه ظریفه مانده مکبین کی در پس سد کنم سیرکه مونکو. همنام چیزای مفید قدیم و سوال و جواب میکردیم. فیده این ابونه شو. سوالهای اسلامی باشه بتین. سوالهای اسلامی باشه بتین انشالله جواب میتین. لیک دیگر خیلی سوال جواب نمیتون. لیک در دیگر خیلی سوال جواب نمیتون. نعمت 2024 در 2024 میرم نصیب باشه انشالله. شب بخیر یار و دوستان شب بخیر. شب بخیر همزمینان شب بخیر. شب بخیر دوست چی بگم بازی میابون شد پناتون بخدا همه کسه ترانی میروی بهادر جون. معنی رحمت رو در جون یا تاش خداوند نگهبانت باشه. رحمت برای دست گیرید ای بعد کوربرد یکم بردیم که خیلی بسیار استودی. رحمت رو در جون زنده و سربلند باشه. پناه ترم به خدا نگهبانت. خوابای رحمانی شبای خوش انشاءالله که با نصیب باشه در افیرو با صحبت میکنیم ها خواب کنیم. دوستان کویا دوگانه ها دوستا دادارا شما پیچکه میچکاتون گیران میکنین یا که ولی شما در گرمه. پدا عادی خون برای همه قبیسی شدیم. برای همه که میگیم دی امروز چه تا بسیار شدیم. پدا اگر نه نصیب باشه افیر میکنیم خویان یا نه. ای ما اتاپلینی کار کدیسته ای بخدا ما را میمونیم که دو وقت بارون باشه خنک میشه خونه اتاپلینی رو گیرون میکنیم. کوی اگان سوال بتین فیزه میگه ما در تریزوک شدگی گرمه. ای ما تریزوک شدگی نه که اتاپلینی موندگی ماندارینا کیویت دنه که پزن و قریبی
савол пайғамбарамон соли чанд ба дунё омада чандшанбе ва он солро кадом сол медонистанд? بیستم اپریل 1500 به دنیا آمده است. چندشنبه و آن سال را کدام سال می‌دانستند؟ بیستم اپریل 5 چه بکنم؟ سال 500 به دنیا آمده. بیستم اپریل. اینو درست گفتم. 570 500 درست گفتم دیگه. شب هجرت میگه، شب جمعه میگه، نادرست میگه. اینه که گفته پیامبرمان محمد صلی الله علیه و سلم روز دوشنبه 20 اپریل سال 570 به دنیا اومدن. شب هجرت، شب جمعه میگه بهادر. ما رفتم قناتم به خدا همه کسا بهادر میگه 1 minut و خوابای خوش. بچه جان میرویم اگر برای مایل شبکه خوش خوابای رحمانی برای خواب را بچه جان. روز دوشنبه همنام همون سال چی سال میدونستم. سالی این رو کم کمی دوست میدونم کنم بختم. سال هجرت مثال اولی وقتی خدمانده سال مرغی مایمونه و فهمیدم وقتا دیگه نمود بود. مثال او وقتا سال فیل بود، سال شطور بود. اول سال دو پیغمبر و فکرم سال شطور بود چون یا نه. یک سال چی بودنش نمیدونم که سال شطور بود یا که خطا نکنم سال فیل بود. نمیدونم سال شطور بود. همیشه فهمیدگیم سوال دیگه مرحمت بفرمایید.
نتیجه دهیم. همه ترش دادورا 5 نفر میجن. واه زکیه کلید داری کو بیا زکیه جان خوش آمدی بیا. سوا کجا شد؟ همون تو که درست نویس و خودتم دونی جواب شد. اپا جان خیلی نه نیستش که سوال نماز چی تعریف فرض شد. چه سوال گپ کو چه نفهمیدم بیست نه آخری برم میامازی. سه سال پیش ای هجره فرض شد. یعنی در کدام شب فرض شده؟ در کدام شب؟ نه شب قدر نه. در شب معراج.
در شب معراج او وقتا уже намоз буд ку ё не пайғамбар ай вақти чӣ дар вақти торакунӣ мегиранд мебарандаш ку шаби меъроҷ. дар вақти меъроҷ намоз болои торакунӣ мебарандаш ку фарз шуд шаби фарз шуд. дар шаби исро ва меъроҷ бират фарз шуд. агар форатона баъдан қиби савол метавонам. чанд сол умр дидам? 63. بله 63 سال. السلام علیکم. السلام علیکم سوزین همه کسا و علیکم السلام. الحمدلله سوزین میبریم در کار نیست. شما ده السلام علیکم. زنده باشین. لایک قبول دادم. من رفتم تو پگه تمام هم قصه کلوچ پرده کلوچ نمیشه دادر جان. این هازمه پرده بوده نکی کلوچ داده نمیشه. واقعی دیوانه شدم امروزه کلیپی رو. کجا رفتی؟ بیا کوی این سوال بده. رحمت خوش باشید. شما رو این چنین دادر جان خوش باشید و خوش آمدین. یا من سوال بتم بیو. اینجا سوال جواب بده کل کیه سوال تا سوال بتیم برادران. بله سوال جواب کردن بریم بهترین.
جوشیدی. نام پوره پیامبرمان محمد صلی الله علیه چهار مراتب برابر کلیت دادن کنید. درست برای 4 مرتبه لیک به نام محمد صلی الله علیه و سلم چند مرتبه آمده است. یکم مراتب سوره محمد صلی الله علیه و سلم. یک نقطه خوش آمدی. ما کودک خوب کدیستم همی جای رحمت خواهر جان عزیز. به نام محمد 4 مرتبه آمده است. با محمد صلی الله علیه و سلم چند مرتبه آمده است. یک سوره به نام محمد آمده است. شما سوال جوابتون کدام برای من نماز ما بخونیم چی گفتیم؟ سلام مادر عزیز و مهربان من. و علیکم السلام دادر جان عزیز و مهربان من. خداوند نگهبانت باشه. خوش آمدید دادر جان. سال سلامتیت خوبه کار سازن شبت به خیر شدی باشه دادر جان. ولی برات یک مرتبه آمده است. ما اومدم با خوش آمدید. همنا سوالی بتم با کس سوال بتیم برادر. اپر نه گفتم برم دیلم نشی زنده باشی. کس سوال بتیم که با برای برات بتی سوال. نماز تخوام با بیا بعد سوال میشوم مادر جان. ها همراه میگم من پس میکنم میرم نماز. نصیب باشه شما سوال جوابتون دوام دادم بگیریم که وقتی نمازم نگذره.
ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракату. Ин саволу ҷавоб дар авҷе ку мошаллоҳ беҳтарин. ба худо кошки ҳамин эфирҳо ҳам хел шава саволу ҷавобҳои исломӣ шава ки ассалому алайкум. ту ҳолам бекалити додарҷон? Да ҳамин қабдан мат калита нагирифтива? Саҳи исломӣ админ киҷо бошед. Админ ина омада. Ой, худо меҳрубон. як ахборро гӯш кардам. Нӯитанам сехши падари разил духтаршаш лаънатӣ чӣ будай, намозошам намехондай, бародарону хоҳарон намозо набихонӣ, ҳақората асло ба забон наёрем. бадӣ накне бигӯ, ҳақоратш як тараф, бадӣ накне бигӯ. ҳам кӯҳ ба кӯҳ гаштам, муфидам наёфтам. Нест на муфид. ӯ зангира як ӯра чиша буфам вазъиятша. вай ҳоли то зангириша дам мегира. дӯстон, брат раҳмат рисои мега. суоли баъди бародар. ассалому алайкум мега. додарҷон, ту ҳолам бекалити ку? қиссаҳои исломӣ ина калид метавон намешава охи додарҷон, ба худо. ин девона шидагии чӣ? Не шидай уже калид. қиссаҳои исломӣ калид дори ту? уже гирифтай калита. зайки ставьте лайки. Зайки ставьте лайки. хуш омадӣ зайкиҷон. диди зайкира киҷӯшид. ассалому алайкум додарҷон. киҷое рафтӣ ки бедарак шуди? ассалому алайкум. тирам дори калид? зайки ставьте лайки. бот монда шид. бота хош буд. зайки ставьте лайки.
بسیار کار شدن. هجده شدن آفرین نقطه دوستان تیوی میگه همنام کجا شدی دوستان تیوی میگه 715 شدم تا دوستان قصه اسلامی میگه سوال بتین با برادران السلام علیکم. سوال اولین کسی که پیامبر صلی الله علیه و سلم را بعد از مادرش شیر داده است کیست؟ 56 لایک صفیه مسلمان که زنده باشه. خوش آمدی خواهران. سازی سلامتیت خوبه. رحمت الله برای 56 لایکت صفیه جون. سلام باشه اکو. قصه اسلام میگه رحمت اپا جون ما همه وقت در خدمتتون تیوی میگه صفیه رحمت برای لایک. فخر میگه سوایبه السلام علیکم. سوایبه میگه زنی که با پیغمبر من شیر دادگه سوایبه نم دارم میگه سلام اپا جونی کنفیتی گو. میدونم که خواهر جون که در خواهرم صدقه چی پخت قندی که پخت قند دوستان نمی ارزد. صفیه مسلمان که میگه سلام علیکم. بله درست برادر سوایبه کنیزی ابولهب مادری رضایی پیامبر امی نامش در یادم نمان چی نامدسته او را. السلام علیکم میگه سوالی بعدی برادر السلام بشه. قصه اسلامی میگه سوال اولین کسی که روز قیامت سخن میگوید کیست؟ روز قیامت خداوند سخن میگوید. صلی الله علیه و سلم پیامبر حضرت محمد صلی الله علیه و سلم. السلام علیکم. سازی صفیه مسلمان که میگه السلام علیکم میگه خانه که کدمه را سلام دادیسین دوستان تیوی. بله درست همنام فخر میگه دوستان تیوی. سازی برو. سوالی بعدی برادر و پای صفیه سلام علیکم برات سوزین خوبین. صفیه کلیتت بتم یا که نه کاش که کلی داده بشه خیر پاپیت کنی. سوال و جواب ما در سخت محقوله شما دا چی همه مونده برادری عزیز محقوله ما گفتیسم که باور کمی افیران انخیل شود بهترین میشه. نه که افیر زور رفتیسه بسیار وقت مهمتری سوال جواب کنه آدمای نمیدونستگی یاد میگیرن. بله بهترین گفتیسم که اپای شکلات کلید و خودت چند باشی در بالای نام در سرت کلید قطعی میزنم هیچ جای نیست بگیری کلید اما در بشین میشم تون. قصه اسلامی میگه قصه اسلامی بچاره یک 10 منوت ایستاد با کلید پیدا شید. اینه السلام علیکم همچنین بسازی پیدا میشه. سوال اولین امتی که به حساب کتاب میشود که هویان به امتای به حساب کتاب میشوند همون نفرانی که قرآن میخونن. سوال اولین امتی که به حساب کتاب میشوند که هویان پای نقطه شما هست. پای نقطه شما ده هستم. صفیه میگه راست ما را میازون چی یاد میگیریم. امت محمد صلی الله علیه و سلم ابو بکر صدیق عمر علی.
قصه های اسلامی بله درست برادر. همنام نه درست. چهار یاری با صفای پیامبر. خدای بزرگ. این شیرگی دوازد توری تلفن کن. یک نقطه هم فخر یک نقطه هم. قصه اسلامی ماین یک نقطه. السلام علیکم کیه شنوس میتوان. نمیتونم راستی قصه اسلامی را سؤال کمتر روشنتر کنیم. برادری سلطه السلام علیکم میگه. همم از جایی که تو سوال رو گرفتستی همشه پچتی اذیت کردگیم. همه را سوز نگه کن خطا نوشتگی دهنمان جو. سوال پیامبر صلی الله علیه و سلم در خانه کدام از زناش وفات نموده است؟ در خانه عایشه. در خانه حضرت عایشه. السلام علیکم. نویسنده حضرت عایشه مادر. همنام نمیدونم این سوال چند سال صفیه مسلمان که من شما را نمیشناسم راستی. السلام علیکم. بله درست در خانه مادرمان عایشه رضی الله. حالا بیا شناس بشیم. اکل شناس سوال کنیم. وقت شناس شویه بستانتیوه شما با سر کنه سوال دادن ما جواب میدیم. نه برادر
бародаро савол диҳед худатон ҳамномш ду саволта фахамига биё марҳамат София мусулманка ассалому алайкум га ассалому алайкум ту савол деҳ фахамига тиюм бале битесам паш калид нашидестай ба худо ки Софияҷон буда балид кардам 15 бошида боле сари калид муҷикам ки бикар рози бо мечиқаем мебинем кани метадоне София мусулманка ина буда балид кардам савол кадом паёмбар як рӯз рӯза дошт як рӯз не савол кадом паёмбар як рӯз рӯза дошту як рӯз не савол ба миён овардаи Зарифа Камолова савол масофаи Макка ва Мадина чӣ қадар аст фахамида суол бутем апаҷон 4 никнем гашта гирем беликнена 4 никнем гашта гирем мешавад калид дода бози кани бидимаш Софияҷон хай набошадане кама кардам бигем 4 ник кардам ҳазрати Идрис бошад ассалому алайкум мега не савола надодам бомад абубакр бошад ҳазрати Муҳаммад абубакр сидиқ не паёмбар аст София киҷо шиди бо добавить кардам паёмбарамон бошад не апаҷонам бигӯям як рӯз рӯза киҷо як рӯз ҳазрати Юсуф бошад наёфтем нӯҳ қиссаи исломӣ мегӯяд нӯҳ ку мусулманка киҷо шидия буд будро ҳазрати Юнус бошад ҳазрати Одам не ҳазрати Одам нест ҳазрати Аюб Юсуф бошад Иброҳим мусулманка киҷо шидӣ шуайб бошад ҳазрати солеҳ бошад Довуд алайҳи салом аст ҳазрати Довуд буданд
نام بچه رحمتی ما داود بده. سبحان الله. مسلمان که با این چی تو مدی کو که با همو باید نیمدی می دیدم که کالیت دادم یا نه. خیر برم خواب برم. سوال بعدی نه نگو بیس فکر کنیم گفتم تیز گفت зайки ставьте лайки. Зайки ставьте лайки. Ставьте лайки. یک بود обона شدی. ممنون. یک بار یک سوال پورا کنیم دوستان. بله درسته. پس چوا بلوکش کردی صفیه را خیلی بلوکش کردم گفتم با او کانال بیوکو بینم تو خیلی برای کالیت گفتم کو کالیت گفتم این خونوار اینی بود چی میگه استفتی لایک استفتی آخه همراه میگم استفتی لایک که با پیدا مایم بوتی ای افیر گم کن ای بوتا همه زایک استفتی لایک تی آخه گفتم اول بسنجمش کور میکنی و نه نوشیدگی سری چور کنجاش کی سوال بعدی پیامبرمون چند فرزند داشت؟ یک تا یک دختر داشت. نه من نیستم. لایک میگه کوی جمله من این لایک گفتیسه که خیلی بار بنویسیم لایکی نه خیلی لایک نه لایک قبول میکنه نه دیزلایک. سوال فرزند پیامبرمون ابراهیم کدام همسرشون بود؟ 7 داشت. 1 داشت کو این بود جوهنامه که چی کار نکرده سه لایک میگه زایک میگه خدیجه آخه میگم 1 دختر داشت خدیجه میگه 4 داشت 5 داشت موریه قبطیه السلام علیکم میگه خدیجه مادر میگه قصه اسلامی 1 دختر داشت تمام بوتا چی بگم سلکمونه میخوام را سنجیدیسم چی نمیدونم چی میگه لایک میگه زایک میگه فشار میگه موش میگه بله السلام علیکم درست چی السلام علیکم چی نشده موریه قطبیه سوال تو چی بود ظریفه جان سوال فرزند پیامبرمون ابراهیم کدام همسرشون بود یا تشیفتیم بله السلام علیکم درست اورا گمش کن مایم بوتی باشه خود کار نکردی سی بگم تو شیف دادر جان شیف برگن زیدی چی افیری او یا رو بگی تدو سره السلام علیکم رسیم گفته التماس یک تا سوال بتین راست ماشاءالله بهترین من سوال جوابش را به خدا زوره چای یک اون چی بنویسیم بود جوهنامه کو چی میگه نه چای بگردمی نه استفتی لایکی
ما وایش زایکی ставьте лайк نشونده بودم کنی عشق کنیم کو بیا یه رفت نوشیده صحبتیم یک تا سوال دهم 10 تا سوال بودیم ادمین رو بخدا حوز میکرد او رکورد در اومد این اب نفسی ادمین دستگیری کن میگه لایک مونید توبه بخدا خرسان شدم که چی بوتم در کور در اومد 1000 سوال بوده السلام علیکم میگه السلام علیکم سلوچین مفید نیستی لایک مونید سوال ما افسانه چی سوال دادی در یک شبانه روز چند مرتبه نماز خوندن میشود 5 مرتبه دودر جون 5 مرتبه نماز میخونیم درسته یا نه سوالم 7 بار قصه اسلامی میگه 5 مرتبه است السلام علیکم میگه 5 مرتبه نماز 5 مرتبه دوستان چای کافی بود نویسید سلکتون 5 مرتبه اپا خود درست نگفتم نماز 5 مرتبه 5 این فرضی است باید خوانیم سوال بتیم با در یک شبانه روز آدمای در یک شبانه روز آدما با نماز تهجد میخونن نماز نفلی میخونن سوال باید درستیم قصه اسلام میگه سوال در وقت طهارت بدن را 3 بار شستن چیست مثال فرض سنت مستحب که مستحب بدن رو شستن مستحب فرض 3 بار بدن رو بودیم پیامبرمون برای چی در غار برده پیغمبرم برای چی در غار برده ماندن و در سن چند سالگیش برده به غار کدام پیغمبر سوال نیتو میتیم قصه اسلام میگه اپا یک نقطه اپا جان سوال ندرست بود یعنی چه سوال نفهمیدم از 25 یا 35 قصه اسلام 40 زایک استفتی لایک اینو شرگی 10 بار لایکی نیسوندم نیشه میگیری نوشه کو یکون تا زایک استفتی لایکی بنویسی یکی گپ مرا نمیگیره شما رو میگیره ای بود سر خیلی برام گپی امره در زمین نمونه که کو بنویسین
درست من دیگر خیلی فهمیدم. 45 نه 32 35 зайки куда лайки поставь 37 солагиштам аз 35 ядам 35 мегӯяд 35 не 37 не 43 не чилда айёми паёнбарӣ омад бисем ма саволи осон карда диҳам 47 сола баъди паёнбариш мегӯм баъди паёнбарӣ ҳамун суола маъниша ман хуб нафаҳмидам бародар не пешаи паёнбариш 27 солагиш да бародар хуб зайки лайкитаи сарат мона бия бинависимш ки зайки ставьте лайк ставьте лайк ده бор лайк нависондум нашид гуфтум ки сафар зайки ставьте лайк бинависина ки мешавад 30 солагӣ инаш фаҳмотар шид ставит лайки нависондум зайки ставит лайки синаш лайк хайна лайк худо бикушад тори ботак меохам лучше накун мегаем ки мегуфтам чӣ бошавад ман ҷавоб надорам ина лайк биги бот мегирад сӯхтум ай лайк монера ноширӣ шавад ин савола маъниш аст бахшиш бародар ман нафаҳмидам ҳоло чӣ хутон гӯем охи ин савол осон аст як бор соз хонед ҳамура апай админка баъзе бестинги ҷода буд як минут бести ҷавоб натаяне ки ягунта ҷавоб натаем зума мехонам пайғамбарамон дар синни 12-солагиаш барои чӣ ба ғор бурда монданд пайғамбарамон аз синни 12-солагӣ барои чӣ бурда дар ғор монданаш ина содда карда фаҳмондам
خطون بگن، همه میگه خطون بگن. آخه سوال آسانه، یک بار برای چی میگه در سن 12 ساله بود او را بردن در غار ماندن؟ برای ای دشمنا و جوش کردن به فکر منه. به غار برای او در آمد که در سنگ عربی نویسندگی بود. به غار برای او در آمد که در سنگ عربی قطعی نویسندگی بود. آخه که برای رسمی عربو بود. و تو در جای خیلی گفته که به من سوال تا برگه بخونم. پیامبرمان رو در سن 12 سالگیش برای چی به غار برده ماندن؟ نه گفتی برده ماندن، با در جای میگه که بخونم. به غار برای او در آمد که در سنگ عربی قطعی نویسندگی بود. خودش در آمده یا که برده ماندنش؟ تو تا اوجا نویسندگی که برده ماندنش برای که رسم عربو بود. گفتن بخون. این جوابش چی؟ این کمتر نوتوری بود. برادر جان السلام علیکم. راستی من یکم رو فهمیدستم. آخه به غار برده موندن. خیر، سؤال بعدی. گفتی گپای نمیسو که نخمل هنگامی به غار بردن که عربی رو بخونه. برای که عربی رو بخونه، برای که رسمی عربا همین بودگی که 12 ساله به غار برده میموندن. نه برادر، این نادرست نیست. من رفتم پجان در امان خدا. اگر آدم بسیار شد نمره کشتگی را الله کن بود اولی میکنم. بخیر این بود اومد زایک ستاوید لایک ای جهنمه. این مرا دیوونه کرد. زایکی ستاوید کلچه گیر چور میره. میگوی کلچه بگیر میشه بکوی بار نفسندم. چی میگم؟ هیچی نگفتم دیگه. رسم عربو با بیابانشا. رسم عربو با بیابانشا فهمیدم که غارشا یکم بار فهمیدم. السلام علیکم گم. من راستی همه گپا یکم بار فهمیدستم. قصه اسلامی گم. کلوچه گیر چور نیرا. خیلی برادران ما را نمیخواد خوندگیم سوال را دوستان تیره میگه. ایقا سوال جواب کنیم نروین. السلام علیکم میگه. من را غارشا یکم بار فهمیدم. قصه اسلامی میگه. من خودم بوتی افیر دیگه نمی نویسیم. زایک لایک صدقه زایکه و لایکش کنه. خیلی سوال بعدی دارم. ما فهمیدگی بدون بخه میگه زایک استفتی لایک قصه اسلامی میگه. اپا ادمین من رفتم خیلی بخه جان مایلی دو داره که پش دوستان تیوی زنده باشی. رحمت برای خدمت افیرت، برای رابط افیر بدنت، برای بات بدنت میندارم دادر جان عزیز گیرانی. رحمت برای دستگیریت. ماشاءالله بهترین. برای خیلی خواب بزن. خوابای رحمانی شبای خوش. جهنمر چی میفورده برای ستافتی لایکی دیگون کورا بود نمیکنه. ستافتی لایکی من دیگر سوال ندیم. خیلی سوال بتین دوستان تیوی میگه. سوال اسلامی باشه
ассалому алайкум. Апа вай дӯстон медиа ҳаст. Ман нестам ку. Охе ҳам дӯстон теве гуфтон. Охе ҳар дута ки яхел дӯстон ҳар дута мегум, яъне ки ҳар дута. ҳар ду беҳтаринем. дар додараком сабқа. Зайки, ставьте лайки. бародарам, ма дигар савол наметам. Агар саволтон бошад марҳамат кунед. дӯстон тв суол битен. Ассалому алайкум. Мегӯяд савол кадом паёмбар ҳама забонро медонист, яъне хатоки забони мурчарам мефаҳмид. ҳатто ки забони мурчарам мефаҳмид. юсуф нест? ҳазрати юсуф. никбуд мада обуна шавқи сӯснамеда савол мада ҷавоб ден. ёки ки ҳазрати нӯҳ идрис. ман савол намедонам, агар не савол медодам. ҳазрати сулаймон. ба хатиҷа ёфти сулаймон. закати бале. бо суол бутен. лайк давшо кудем. лайк пайкат гумшав калича бигем хид рафтака. лайк сарат мана лайк зайки кадан кадем. ина калича гештим ҷуҳнамак бира ховра охи ма вори зарур дори. лайки девнамун кадем. зарифа камолова, шумо суол дошта бошед, суол бутен. ассалому алайкум. мегӯям худоя. савол кадом паёмбар 12 писар дошта? ба фикрам ки нӯҳ не, ҳазрати нӯҳ. ёқуб. ассалому алайкум. ёқуб мега якуб. бале якуб. арус мегаи бахто. якуб. ассалому алайкум. ам кори худоами кия ба худо муфида чи? номша алиш кардам. суоли баъди ранги ҳамун гам мезанад. чанд паёмбар дар ҷаннат зинда аст? якта ҳазрати идрис. паёмбари идрис. дуту. зарифа мада зан тез кун. анакун мада дарс метӣ. мурданакӣ фаҳмидӣ?
ای جمله مرگی بود بو زایکی استفتی لایکی گفتیسه چی گفتیسه نه ayagон там درست نیست ادریس ایسو دوتو акама соз акама соз намедонам сета ҳазрати удам چه نمیدانستگیتان سوال که میشود سوال ягонтамо дуруст набуромад на идрис на ҳазрати одам бо ки буд исо дуто исо зинда аст то ҳозир қисса исломӣ ҷавоби мо чӣ шуд аку тез ҷавобам бутре чорта бошад лекин фаромӯш кардам чорта бошам мегӯяд лекин фаромӯш кардам бале идрис охир калошоша чиёша мемона ку обратно мегарда мега бирам калошомо бигир чиёма пойафзолама бигирам амонатиёма мегап медуроя дигар намебуроя хол мекунам бале идрис исо ба ҷавоба чанд бигем суоли баъди ассалому алайкум та муфид нести додарҷон ку як саволи мода ҷавоб теҳӣ саволи баъди нами савола чорто муҳаммад саллаллоҳу алайҳи васалам идрис исо ҳазрати одам дӯстон теле мегӯяд ҳоли ман пирсам ай устоз ай устозам пирсам мегӯяд эй мошалло ба худованд ҳаматонам хе забонотонам чӣ кунаки моро ма пишти шумо ёд бигирем не апай админка ассалому алайкум ба худо ранги суханрониам мекунем худоям мегӯм ака паямбарамон зинда нест ака паямбарамон зинда нест зарифа мегӯяд ака шумо теку савол зарифа мегӯяд ба фаҳмидагии мо ки як паямбар зиндаст ин исо мебошад ма фаҳмидагим ки идрисай чӣ дуромадаге дигар набуромадай биҳишт дуромадай дигар набуромадай зинда яъне ки ҳамиҷо зинда не чӣ дар кор дурӯғ мегӯм апай мега шумо маро ба кисемон накардем нек барои саволу ҷавоб додану додарҷон барои муфидам инсони беҳтарин аст лайки ставьте лайк ай сарат мана лайки пес бо савол бутем муҳаммади муфид музаммади муфид даҷҷол то ҳол зинда аст ё не даҷҷол зинда ҳар рӯз чӣ мефурӯяд
آخر قیامت در دنیا با آخر رسیدن در میفروید. زنده که میویه با خدا پروردگار با او وقت ما رسونه. بله اپا جان ادمین زنده است یا زنده که میفروید. به قول بعضی از علمان زنده به بین آدمان میگردند، اما به بعضی تاریخ نگاران میگویند که حال تولد نشده است. قصه اسلامی نه، من اسلام نام دارم. میدو جان میدونی سخنرانیات اینه فهمیش اسلام نویستن نه همه به همون انسان مانند در وقت خود کردیم هوای سوال دجال کدام دوری پیامبر تولد شدگی دجال سوال بعدی سوال در اومده دجال کدام دوره پیامبر تولد شدگی دوره به فکرم ایسوده دجال فکرم تولد شدگی نیست. السلام علیکم نه محمد ده. قصه اسلامی بله چقدر دجال حاضر زنده تولد شدگی نیست نه که زنده های تولد شدگی نیست نه که زنده در اصل یعنی هست وجود داره. سوال بعدی السلام علیکم شما بچه ما با اپا گفته شیشتم ضعیفه میگه یک چیتون پرسم کیرا دوستان تیوی پرس همه مونه یکی نه من بچه یا چیتون پرسم که پرس دوستان کیرا میگه همه سون قطعی آخرت تمام رو عبود کردن میتونیم او یا نه استغفر الله نه ایدی سبحان الله آخرت که بسون عبود میکردن ایقا علما و ایقا گذشتگی و ایقا چیزا استغفر الله السلام علیکم ها میگه ها میگه
ба сум ки агар мешид аввал ҷони одамизода мехариданд. Ба сум ҳеҷ кор намешад. Ки гуфт не ҳо чӣ хелҳо метонем обод карда. Чӣ хел метонем обод карда? Астағфирулло бигӯ. Агар сум қади хайру саховат садақа кунем ё ки масҷид созем ҳо обод мекунем. Чӣ гуна? Дуроин ман як қиссаро нақл кардагим дар бораи ҳамин. мо дунёмона фақат ба рӯзаву ба намозу ба ҳамин хели чизо обод мекунем. Саволи баъди ба фикри шахсии ман ки фақат ба рӯзаву намозу тавбаву надомат. Ака ман ёфтам Зарифа мегӯяд баъд тамошо мекунем дӯстон ТВ мегӯяд ассалому алайкум. суол бутен ассалому апаҷонам суми доштаатонро садақа кунед, закот диҳед, роҳро обод кунед, дар як саҳора ёрдам кунед, масҷид созед, мактаб созед. ёфти хоҳарак. ура. ина мисол апаҷон. ку бо савол ҳайни дӯстон ТВ суол худои бузург.
زایکی سترسی زایکی همه تون خدا نگهبان باشد. خوبای رحمانی همه تون. و من سوال نمیدونم یکی بگن اگر شنیده باشم در سرم میزنه جواب میتیم. السلام علیکم که ظریفه مده شو بعد خواب کنم قصهش نمیگه. کلا کفسه اکا جی کلا کفس اکا رفتی اکا نه اکا پگای یعنی جو قدی حتما گوزه باشه. کامنت رو ظریفه دوستان تیبه میگه ای جوهنامه با لایک قبید سوال بتین با زایکی ستفتی لایکی گفته دیونم که ایکی بوده اومده ندیدنش. سلام و علیکم السلام علی دادر جون اینجا باشی خوش اومدی. شیدم قصه ها ظریفه میگه سوال بتین. تشکر خواهرت میگه. قصه اسلامی لایک میگه لایک سلامت باشی اپاش. لایک مرد مای لایک نویسی چی با کلام نگیرید سری دیگه چش نمونه که بود لایک کو زایک ستاوید لایک بنویس کویا برکی خواهر جان یکی شمورا گپ شمورا گیره زایک ستافتی لایک. دوستان تیوی سوال تیه دوستان تیوی با فکرم برفت جان اپاجون آلمانی شبهای رحمانی با شما زنده باشی خواهر جان. با شما نیز شبهای رحمانی خوابهای رحمانی رحمت برای دستگیرید خواهر جان عزیز گرامی میندارم. شفا پگاه میگم ایماده نامیرو را میبروره نیوکین اگر نشید شما وایکنیم هم ایجا چی میکنم برای بسیار آدم ها چی کردن نمیتونن نمروی ما رو نمیدونم برای چی میگه زنگ زدن نمیتونم ما پایو که همین توجیکستان بسیار به خدا اولادو داده بودم با زور چی کردن خودم ایسوای کردم با این نمروتون چه خیلیه میگه این نمروتون چه خیلیه قصه اسلامی سباتین. السلام علیکم. دادر جان هر روز نمیخوای بطوری سوال جواب کنی به خدا بهترین فهمایش همون در اسلام بهترین میشود.
Dinarım durmadı bile ha. Mudar mı tanısın? Ne nefesim hamuru gabne. Her روز شما سوال و جواب میکنه نه نمیکنه دینرم با فکرم خراب نمیشون آخه بسیاری شوی انشالله میشود سوال و جواب اینی با نگود اینه روبوت بکم در همی جای نه سلام خوب کنم دادر جان با نماز دخیسته تونیم 2 ساعت پس بله راست میگه بخدا همین سحری باور که قریب به خواب مونده نماز من کورم بسیار پگاه بیکورم من کورم بسیار پگاه بیکورم دادر جان любое время ما هر روز افیر میکنیم любое время مرحمت دادرک یپش بر وقتتر بیاین فردا انشالله که میکنیم راست میگم با انا کی هسته با دادر جان چیزای مفید انا باید بسیار ماشاءالله انا باید سوال جواب میکنه بعد تو جواب دادم بگی یک روز دیگه هم سوال جواب شده بودم خیر ها فهمو گفت شما هم درست ما خیلی پگو بیکوریم دادر جان انشالله که دادرمون چیزای مفید میداره ماشاءالله چند قیفورت سوال میده اپا جانی رفتم السلام شبهای رحمانی دادرک السلام شبهای رحمانی دادرک قصه های اسلامی میگه رحمت الله خواهر جان زنده و سلامت سربلند باشید تا نگاه که فرزندکا تا نگاه که شبهای رحمانی شما دا میچونید رحمت به شما هم خوبای رحمانی السلام علیکم زایک استفتی را لایکی را نمیگن بیچوره را مرده لایک پایکی را نویستنه چکورت کنیم اینه دلیت کنیم مایلش من هم رفتم اگنی پگاه سوال و جواب شود میدارم اگنی انشالله که شما که در اومده انشالله که سوال و جواب چخر نمیشه میشوه تشکر اپا شیرین زنده باشه خواهرک السلام رحمت الله دادر جان شما دم این چنین رحمت الله برای دستگیری برای سوال و جوابتان مهنت فهمایشتان بهتر خوبتر بده دادر جان انشالله که پگه اگر که اومده سوال و جواب میشود در امان خدا باشید همتون مایل دادرک شما نیزین چنین ما چی را میکشیم افیره یا 5 منوت بگذره نصیب باشه انشالله میکشیم رحمت شما دارید